أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كتاب التهجد. بۇ تەھەججۇدنىڭكى كىتابىدۇر دەيدۇ ئەمدى. يەنى تەھەججۇد ئوقۇش. يەنى كېچىدە ئۇخلىغاندىن كېيىن، ئۇيقۇدىن قوپۇپ ئوقۇيدىغان نامازنىڭكى كىتابىدۇر. يەنى ئۇنىڭكى بايانى ۋە ئۇنىڭكى ھۆكمى. مانا بۇ قانداق؟ مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمە؟ باب، كىتاب دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ئەمدى سەھىھ بۇخارىينى ئوقۇپ، كىتابۇ سالاتقا كەلگەنتۇق. مانا ئالدىنقى دەرسىمىزدە پەرز نامازلارنىڭكى ئۈستىدە توختالغان بولدۇق. ئۇنىڭكى رۇكنى، ئۇنىڭكى ۋاجىپ سۈننەتلىرى دېگەنلىدەك بۇنىڭكى ئۈستىدە. ئۇنىڭدىن كېيىن جۈمە نامىزى ۋاجىپ بولغان ناماز، ئىككى بايرام نامىزى دېگەنلىدەك، مۇشۇنىڭ ئۈستىدە توختالدۇق، دەي، مۇشۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ھەم ئۇنىڭدىن كېيىن نامازنىڭكى ئۆزىنى قەسىر قىلىپ ئوقۇيمىزمۇ، قانداق ئوقۇيمىز، قانداق ۋاقىتتا مۇشۇنداق ئوقۇيمىز دەپ كىتابۇ تەقسىر سالات دېگەننىڭكى ئۈستىدە شۇنى توختالدۇق. ھازىر ئەمدى تەھەججۇد ناماز. تەھەججۇد نامازنىڭكى ئۈستىگە شۇنى كەلدۇق. ئەمدى تەھەججۇد ناماز پەقەت كېچىدە ئۇخلىغاندىن كېيىن، بىر قاتار ئۇخلاپ قوپقاندىن كېيىن ئوقۇلىدىغان، يەنى زورمۇ زور ئەسلى كېچە دېگەن ئۇخلايدىغان بىر ۋاقىت. شۇنداق قىلىپ نېمە قىلغان، بەكىتىلگەن. شۇنداق قىلسىمۇ، يەنە ئۇيقۇسىنى بۇ ئادەم زورمۇ زور، يەنى رەسمىي ئۇ ئۇيقۇسى كەلسىمۇ، ئۇنى مەن ناماز ئوقۇيمەن دەپ، ئۇيقۇنى ئۆزىنىڭكى پۈتكۈل ۋۇجۇدىدىن يوق قىلىشقا ھەرىكەت قىلىپ، مانا قوپۇپ تەرەت ئېلىپ ناماز ئوقۇغان ئىشنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ تەھەججۇد ناماز دەيدۇ ئەمدى. ئەمدى تەھەججۇد نامازنىڭكى ئۆزى ئەسلىدە كېچىدە ئوقۇلىدىغان ناماز. كىتاب، يەنى سالاتۇل لەيل دەپمۇ ئاتىلىدۇ. ئەمدى كېچىدە ئوقۇلىدىغان مۇشۇ نامازنىڭكى ئۆزى، مەسىلەن، نەپلى ناماز بار، ۋە ئۇنىڭدىن باشقا ۋىتىر ناماز بار، تەھەججۇد ناماز بار. مانا مۇشۇ ناماز كېچىدە نېمە قىلىدىغان، ئوقۇلىدىغان ناماز. كېچىدە ئوقۇلىدىغان نامازنىڭكى ئىچىدىكى ئەڭ مۇھىم ناماز بولغان نېمە ناماز بار؟ تەھەججۇد ناماز. ھە، ئۇنىڭكى ئالدىدىكى ئەڭ مۇھىم بولغان ناماز نېمىتى؟ يەنە بىرسى خۇپتەندىن كېيىن ئوقۇلىدىغان ناماز ۋىتىر نامازى. بۇ يۇقىرىدىكى دەرستە بۇ ئوقۇلدى ئەمدى. ئەمدى بۇ تەھەججۇد ناماز. تەھەججۇد دېگەن نېمە دېگەن گەپ؟ تەھەججۇد دېگەن گەپ، يەنى ئۇيقۇ كەلسىمۇ ئۇيقۇنى يوق قىلىپ ئوقۇغان نېمە ئۇ؟ ناماز. يەنى ئويغىنىپ، ئۇيقۇدىن ئويغىنىپ ئوقۇيدىغان ناماز دېگەن گەپ. ئەسلىدە بۇنىڭكى سۇلاسى مۇجەررەت. ھەجەدە يەھجۇدۇ ھۇجۇد دەيدۇ، يەنى ئۇخلىدى دېگەنچۇ مەنىدە. ھەم ئەينى زاماننىڭكى ئۆزىدە بۇ ھېلىقى ئۇخلىدى دېگەن مەنىدە بولغان بولسىمۇ، يەنە بىر مەنىنىڭكى ئۆزىدە، يەنى ئويغاندى دېگەن مەنىدىمۇچۇ بار دەپ مۇنداق نېمە قىلىدۇ، ئاتىلىدۇ. ئەمدى بۇ ھەجەدە يەھجۇدۇ ھۇجۇد بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئۇخلىدى دېگەن گەپ بولدى. ئەمدى بۇ تەھەججۇد دېگەن تەپەئۇل بابىدا بولغان بولغاندىكىن، تەپەئۇل دېگەن گەپ، يەنى سۇلاسى مۇجەررەتتىكى مەنىنىڭكى ئۆزىنى، مانا يوق قىلىۋاتقانلىقنىڭكى ئۆزىنى تەپەئۇل بابىغا چۈشۈرۈپ مۇشۇ گەپنىچۇ ئۇقتۇردى ئەرەب. مۇشۇنداق مەنىمۇچۇ كېلىدۇ. مانا تەپەئەلۇ مەنىسى كەلگەن ۋاقىت ئۆزىدە كۆپىنچە مانا مۇشۇ مەنىدە كېلىدۇ، يەنە باشقا مەنىلەردىمۇ ئۇ كېلىدىغان ئىشچۇ بار. مانا شۇ قاتاردىن تەھەججۇد. تەھەججۇد دېگەن ۋۇجۇدنى يوقىتىش. يەنى ۋۇجۇد دېگەن ئەرەبچىدە ھەجەدە. يەنى ئۇيقۇنى يوقىتىش. يەنى ئۇيقۇ كەلسىمۇ، مەن ئۇ ئۇيقۇنى قاچۇرۇپ، ئۇ ئادەم ئىمانى قاتتىق، يەنى مۇستەھكەم بولغاندىكىن، ئۇنىڭغا كېچىدە ئوقۇيدىغان نامازدىكى ساۋابى پەۋقۇلئاددە، مانا يۇقىرى بولىدۇ دېگەن بۇنىڭغا ئىشەنچ بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن بۇ ئادەم ئۇ ئۇيقۇسى كەلسىمۇ، مانا تۈنتەڭدىن كېيىن، مانا ئۇخلاپ تۈنتەڭدىن كېيىن تاڭ ئاتقۇچىلىق بولغان ئارىلىقتا، مانا ئوقۇغانلىقنىڭكى ئۆزى نېمە بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە تەھەججۇد بولدى. يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاخشام بالدۇر ئۇخلاپ، يەنى ئاخشام ئۇخلاپ، ئۇنىڭدىن كېيىن تۈنتەڭدىن كېيىن، بۇنىڭكى ۋاقتى يەنە تۈنتەڭدىن كېيىن تاڭ ئاتقۇچە بولغان ئارىلىقتا بۇ تەھەججۇد نامازىنىڭ ۋاقتى بولىدۇ. يەنى بىر ئۇخلاپ قوپقاندىن كېيىن. مانا بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى شۇڭا ئىزالەتى ۋۇجۇد، يەنى ئىزالەتى نەۋم، يەنى ئۇيقۇنىڭكى ئۆزىنى، مانا كۆتتى نېمە قىلىۋېتىش، ئۇنى يوق قىلىۋېتىش دەپ نېمە قىلىدۇ، ئۇنىڭغا ئاتايدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بىر قاتار ئۇخلاپ، يەنى تۈنتەڭ بولغاندىن كېيىن قوپۇپ، ئوقۇلىدىغان نامازنىڭكى ئىسمىنى تەھەججۇدچۇ دەيمىز. ئەمدى بۇنىڭكى ۋاقتى قايسى ۋاقىت؟ بۇنىڭكى ۋاقتى شۇ بىر قاتار ئۇخلىغاندىن كېيىن كېچىدە، تۈنتەڭدىن كېيىن شۇ تاڭ ئاتقۇچە بولغان ئارىلىقتا ئوقۇلغان نامازنىڭكى ئۆزىنى تەھەججۇدچۇ دەيدۇ. بۇ ئەمدى مۇشۇ 12 ئاينىڭ ئىچىدە ھەممە ۋاقىتچۇ بار. لېكىن بۇ نامازنىڭكى بەك ھېلىقى كاتتا ساۋاب بولىدىغانلىقى، مانا رامزان ئايىنىڭكى مانا ئاخىرقى 20-سىدىن كېيىن ئۇ ئاخىرقى 10-ىدا ئوقۇلغان نامازنىڭكى ساۋابى پەۋقۇلئاددە نېمە ئۇ يۇقىرى. شۇڭا ئادەتتە تەھەججۇد ناماز ئوقۇدى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە رامزاننىڭكى 20-سىدىن كېيىن ئوقۇلغان نامازنىڭ ئۆزىنى ئالاھىدە، مانا جامائەت بولۇپ مۇشۇنداق ئوقۇلغان نېمە ئۇ ناماز. ئەمدى بۇ تەھەججۇد نامازنىڭ ئۆزىنى ھەر ئادەم ئۆزى ئايرىم، ئايرىم مۇشۇنداق نېمە قىلىدىغان، ئۇ ناماز ئوقۇيدىغان، مۇشۇنداق ئايرىم ئوقۇيدىغان نېمە ئۇ ناماز. ئەمما جامائەت بىلەن نېمە قىلىنمايدۇ، ئوقۇلمايدۇ. چۈنكى بۇ بىر نېمە ئۇ؟ نەپلى ناماز. نەپلى ناماز بولغاندىن كېيىن، نەپلى نامازنىڭ ئۆزى ھەر بىر ئادەم ئۆزىنىڭكى شەخسىي ئېتىقادى ۋە شەخسىي چۈشەنچىسىگە ئاساسەن ۋە ئۆزىنىڭكى ئەمەلىي ئەھۋالىغا قارىتا ئوقۇلىدىغان نېمە ئۇ؟ ناماز. ئوقۇلىدىغان نېمە ئۇ؟ ناماز. مۇشۇنداق ئوقۇلىدىغان ناماز بولغاندىن كېيىن، بۇنىڭدا جامائەت بىلەنچۇ ئوقۇشقىچۇ بولمايدۇ. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەنە رامزان ئايىنىڭكى ئۆزىدە مانا شۇنداق ھېلىقى جامائەت، ئاشۇنداق ئوقۇغان ۋاقتى ئۆزىدە جامائەت بولۇپ كەتكەن. جامائەت بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇنى نېمە قىلغان؟ ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى-ئۈچ كۈن ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن چىقمىغان. يەنى دېمەك، نەپلى نامازدىكى ھەر قانداق نەپلى ناماز ئاساسەن شۇ ئوقۇماقچى بولغان ئادەمنىڭكى دىنىي ئېتىقادى، ئىشەنچىسى ۋە تەقۋالىققا قارىتىلىدۇ. ئەمدى بۇ تەقۋالىققا قارىتىلغاندىن كېيىن بۇ نامازنىڭكى ئۆزى باشقا نامازغا نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. جامائەت بىلەن ئوقۇيدىغان پەرز نامازغا ئوخشىمايدۇ. چۈنكى تەھەججۇد ناماز دېگەن ئۇيقۇ كەلسىمۇ ئۇنىماي، ئۆزىنىڭكى ئاشۇ ئاللا تائالا بېرىمەن دېگەن ناھايىتى ئوبدان ئۇلۇغ ۋاقىت دېگەنگە مۇشۇنىڭغا ئاساسەن مەن ساۋاب ئالىمەن دەپ ئۆزىنىڭكى تىرىشچانلىققا قارىتىلغان شۇ ناماز. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ نامازنىڭكى ئۆزىنى مانا رۇكۇ ۋە سەجدىنىڭكى ئۆزىنى باشقا نامازغا قارىغان ۋاقتىمىزدا پەۋقۇلئاددە جىق ئاشتاقچۇ قىلىتتى. رۇكۇنى ناھايىتى ئۇزۇن، سەجدىنى مۇشتاق ناھايىتى نېمە قىلىتتى، يەنى 40-50 ئايەت ئوقۇغۇدەك دەرىجىدە ئاشتاقچۇ ئوقۇيتتى. يەنە بەزى مانا سەلەپ سالىھىنلارنىڭكى ئىچىدىكى ئالىملىرىمىز، مانا ناھايىتى بىر ئادەم شۇ ئۇنتۇلۇپ قالدىمۇ، نېمە بۇ ئادەم دېگۈدەك دەرىجىدە ئاشۇنداق ئۇزۇن رۇكۇ ۋە سەجدە قىلىپچۇ ئوقۇيتتى. ئوقۇغان بولغاندىن كېيىن بۇنداق بىر نامازنىڭ ئۆزى جامائەت بىلەن ئوقۇشقىچۇ بولمايدۇ. چۈنكى جامائەت بىلەن ئوقۇغان ۋاقتى ئۆزىدە مەن يۇقىرىقى دەرسلىككە ئاساسەن، ئىمامنىڭ ئۆزى ئۆزىنىڭكى نېمىسىگە قارىمايدۇ. بۇ ئىمام جامائەتنىڭكى ئەھۋالىغا قاراپچۇ ئوقۇيدۇ. شۇڭا ئۇنىڭدا مانا بۇ تەدىلىل ئەركان، رۇكۇ سۇجۇدتىن كېيىن نورمال قىلىپ، ئۇنىڭدىن ئوشۇققىسىچۇ بولمايدۇ. چۈنكى ئۇ جامائەتنىڭ ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس دېگەندەك، مۇشۇنداق قېرى مىسكى قېرىلار بار، ياشىنىپ قالغانلار بار، كېسەللەر بار، بالىلىرى بارلىرى بار. مەن بۇنىڭغا رىئايە قىلىمەن، مۇشۇنداقچۇ ئوقۇيمەن دېگەن نېمە بار؟ ھەدىسچۇ بار. مانا بۇ تەھەججۇد نامازنىڭكى، مانا بۇ باشقا نامازغا ئوخشىمايدىغان تەرەپ، مانا مۇشۇ تەرەپتىن ئىبارەتچۇ شۇ. ئەمدى تەھەججۇد ناماز بۇ سۈننەتمۇ ياكى ۋاجىپمۇ؟ بۇنىڭكى نېمە دېگەننىڭ ئۆزىدە، بۇنىڭدا ئىختىلاپچۇ بار. بۇنىڭدا ئاساسەن كۆپ سانلىق ئالىملىرىمىز بۇ بىر سۈننەت. سۈننەت ناماز دەپچۇ قارىلىدۇ. بەزى ئالىملار بۇ نامازنىڭكى ئۆزىنى ئەسلى پەرز كىپايە، يەنى پەرز دەپ قارىغانلىرىمۇچۇ بار. ھەتتا ۋاجىپ دېگەنلىرىمۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇنى داۋاملىق ئوقۇش كېرەك دەيدۇ. لېكىن كۆپ سانلىق مانا ئالىملىرىمىزنىڭ ئۆزى بۇ بىر سۈننەت. ناھايىتى ياخشى، ساۋابى جىق بولىدىغان نېمە ئۇ بىر ئەمەل. ئەمما پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ تەھەججۇد نامازنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا خاسسەتەن بىر ۋاجىپتى. ئۇنى ئوقۇمىسىچۇ بولمايتتى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ھاياتىنىڭكى ئاخىرىدا، مانا ياشىنىپ قېلىپ، نېمە قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنى بەزىدە ئوقۇپ، بەزىدە نېمە قىلماي، مۇشۇنداق نېمە قىلغانتى، ئوقۇغانتى دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ ئەمدى. بابۇ تەھەججۇدۇ بىللەيلى. بۇ تەھەججۇد ناماز ئوقۇشنىڭ بابىدۇر، كېچىدە. يەنى تەھەججۇد ناماز نەدە ئوقۇلىدۇ؟ كېچىدە ئوقۇلىدۇ. كۈندۈزى، كېچىدىن باشقا ۋاقىتتا ئوقۇلمايدۇ. ئۇنىڭكى ۋاقتى كېچە بولۇپ، كېچىدە ئۇخلىغاندىن كېيىن، نورمال ئۇخلىغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، تۈنتەڭدىن كېيىن تاڭ ئاتقۇچىلىق بولغان ئارىلىق. مانا بۇ نېمە ئۇ؟ تەھەججۇد نامازىنىڭ نېمىسى ئۇ؟ ۋاقتى. ئەمدى تەھەججەدە، يەتەھەججەدۇ دېگەن ۋاقىت ئۆزىدە، ھەم بۇ ئەزداد ئەرەبلەرنىڭكى مۇشۇنداق بىر كەلىمە بار، ئۇ زىت مەنىنى بىلدۈرىدىغان كەلىمىلەرنىڭ قاتارىدىن دېگەن ئالىملىرىمىزمۇ بار ئەمدى. يەنى تەھەججەدە دېگەن گەپ، يەنى ئۇيقۇنى زورمۇزور يوقاتتى. يەنى ئۇ ئادەم نېمە قىلدى؟ ئويغاندى ئۇيقۇدىن. ياكى بولمايدۇ، ئۇخلىدى دېگەن مەنىدىچۇ بار ئەمدى. مانا كۆپ ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ يەردە تەھەججۇد دەپ كەلگەن ۋاقىت ئۆزىدە، مانا ئۇيقۇسى كېلىپ تۇرسىمۇ، ئۇيقۇسى كېلىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇخلايدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئۇيقۇنى تاشلاپ، مانا ئوقۇغان نامازنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ تەھەججۇد دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنى ئاتىلىدۇ ئەمدى. ئەمدى تەھەججۇد، يەنى ئىزالەت دېگەن مەنىدە دېدۇق. يەنە ئاللا تائالانىڭكى، «ومن الليل فتهجد به نافلة لك» دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. مانا ئاللا تائالا سۈرە ئىسرانىڭكى ئۆزىدە، «ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا» دېگەن مۇشۇ نېمە بار؟ ئايەت بار. «عسى ربك أن يبعثك مقاما محمودا. عسى ربك أن يبعثك مقاما محمودا» دېگەن نېمە بار؟ ئايەت بار. ئەمدى ۋە كېچىدە تەھەججۇد ئوقۇغىن سەن شۇ كېچىدە. يەنى كېچىنىڭكى ئۆزىدە، يەنى كېچىنىڭكى بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە سەن نېمە قىلغىن، مۇھەممەد ئەلەيھىسسالام، مانا تەھەججۇد نامازچۇ ئوقۇ. بۇ ناماز نافلەتەن لەك. ساڭا زىيادە بولغان ھالەتتە نېمە قىلغىن؟ ئوقۇغىن دەيدۇ ئەمدى. بۇ نافلەتەن دېگەن بۇ ھال بولغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن كېچىنىڭكى بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ كېچىدە سەن تەھەججۇد ناماز ئوقۇ، بۇ تەھەججۇد ناماز ساڭا نەپلى بولىدۇ دېدى. يەنى زىيادە. بۇ زىيادە نېمە دېگەن گەپ؟ يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بەش ۋاق ناماز پەرز بولغاندىن باشقا، بۇ ساڭا نېمە ئۇ؟ زىيادە. يەنى ئاللا تائالا تەرەپتىن، يەنى مۇكاپاتى جىق بېرىدىغان نېمە بۇ؟ مانا ناماز. بۇ ناماز بولغاندىن كېيىن سەن بۇنى ئاساس قىلىپ كېچىدە ئاشۇ قوپۇپ ئۇيقۇڭ كەلسىمۇ، مانا مۇشۇنداق نېمە قىلغىن؟ نامازچۇ ئوقۇغىن. مانا مۇشۇنداق قىلساڭ، ئاللا تائالا سېنى مۇشۇ تۆۋەندىكى ئايەتتە دېيىلگەندەك مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ مۇكاپاتلايدۇ. يەنى ماقامەن مەھمۇدەن. مانا ھەممە ئادەم مانا داڭلايدىغان شۇنداق بىر ئورۇننى ئەينەن ئۇ دۇنيانىڭكى ئۆزىدىچۇ بېرىدۇ دېگەن نېمە ئۇ ئايەت. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن بەزى ئالىملىرىمىز تەھەججۇد نامازنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا باشتىكى ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ نېمىتى ۋاجىپتى. ۋاجىپچۇ ئىدى. ئەمما قالغان ئۈممەتكە نېمە ئەمەس ئۇ؟ ۋاجىپ ئەمەس. چۈنكى نافىلەتەن دېگەن گەپ نېمە؟ ئوشۇق، يەنى زىيادە. يەنى ئاللا تائالا سەن بىر مۇئمىن مۇسۇلمان بولۇش ئېتىبارىڭ بىلەن ساڭا بىر كېچە-كۈندۈزنىڭ ئۆزىدە بەش ۋاق ناماز نېمە قىلدى؟ پەرز قىلدى. بەش ۋاق ناماز پەرز قىلغاندىن كېيىن، بۇنىڭدىن باشقا مانا كېچىدە قوپۇپ ناماز ئوقۇشنىڭ ئۆزىنى ساڭا مەن زىيادە ساۋاب بېرىمەن دەپ ساڭا نېمە قىلدى؟ بەركەتتى. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ بەركەتتى دېگەنگە ئاساسەن، شۇڭا ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بۇ تەھەججۇد ناماز ئوقۇشنىڭكى ئۆزى نېمىتى؟ پەرزتى. ئەمما مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن بولغان باشقا كىشىلەرگە نېمە ئەمەس ئۇ؟ پەرز ئەمەس دەپ نېمە قىلىدۇ؟ بۇ يەردە قارىلىدۇ ئەمدى. مۇشۇ ئايەتكە ئاساسەن. ئەمدى مۇشۇنىڭغا ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام باشلىق ۋاقىتنىڭ ئۆزىدە مەن داۋاملىق ئوقۇيتتى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا يېشى چوڭىيىپ كەتكەندىن كېيىن، مانا بۇ، نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە قوپۇپ، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە مانا شۇ تەھەججۇد، شۇ ناماز ئوقۇيتتى دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا مانا قارايمىز. ئەمدى ناپىلەتە دېگەن گەپ نەپلە، يەنى زىيادە دېگەن گەپ بولدى. زىيادە بولۇشنىڭ ئۆزى ئەسلى ئىنسانغا پەرز بولغان، ئۇنى قىلمىسا قەتئىي بولمايدىغان، مانا بۇ نېمە ئۇ؟ مەسئۇلىيەت. ئۇ نېمە ئۇ؟ مانا مۇشۇ مەسئۇلىيەتتىن باشقا بولغان نەرسىنىڭ ئوشۇق. بۇ ئوشۇق دېگەنچە گەپ بولىدۇ. بۇنىڭغا ئاساسەن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇ يەردە ئوشۇق دېگىنى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا پەيغەمبەر ھەم مۇسۇلمان بولۇشى ئېتىبارى بىلەن بەش ۋاق نامازدىن باشقا ساڭا بىر ئوشۇق، ئەمما ئوشۇق بولغان بىلەن ساڭا خاس. بۇ سانچۇ ئوقۇيسەن. ئانداق بولغاندىكىن ساڭا نېمە قىلىشىڭ كېرەك؟ ئوقۇشۇڭ كېرەك دېگەن نېمە ئۇ گەپ. مانا مۇشۇ ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ. ئانداق بولغاندىكىن تەھەججۇد نامازنىڭكى ئۆزى كېچىدە قوپۇپ ئوقۇيدىغان نېمە ئىكەن ئۇ؟ ناماز ئىكەن، ئۇنىڭكى ۋاقتى كېچىدە. يەنى بولۇپمۇ مانا مۇشۇ تاڭ، يەنى شۇ تۈن تەڭ بولغاندىن كېيىن، يەنى سائەت 1، 2دىن كېيىن، ئاندىن كېيىن تاڭ ئاتقۇچىلىق بولغان ئارىلىق بۇ تەھەججۇد نامازچۇ بولغان بولىدۇ. ئەمدى تەھەججۇد نامازى مۇشۇنداق ئوقۇغان بولسا، يەنە باشقا ھەدىسكە ئاساسەن، تەھەججۇدتىن كېيىن ئاندىن كېيىن ۋىتىر نامازىچۇ، ئۇ چاغدىچۇ ئوقۇپ، ئاندىن كېيىن ئۇنى تۈگىتىمىز. بۇ مانا باشقا بابلاردا ئۇچۇ تۈگىدى ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەلى ئىبن ئابدۇللا، دېدى ئەلى، ھەدىس بايان قىلىپ بىزگە سۇپيان، دېدى سۇپيان، ھەدىس بايان قىلىپ بىزگە سۇلايمان ئىبن ئەبى مۇسلىم، تاۋۇستىن، بۇ ئادەم بولسا تاۋۇستىنكى ئاڭلىدى بۇ تاۋۇس ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئىبن ئابباس، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى تۇرسا كېچىدىن تەھەججۇد نامازچۇ ئوقۇيتتى. دەيدۇ. يەنى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىرتى قاچانكى كېچىدە قوپسا، تەھەججۇد ئوقۇيتتى دېگەن گەپ، بۇ داۋام ۋە سۇبۇتنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. يەنى داۋاملىق ماخى پەيغەمبەر مۇشۇنداقچۇ قىلىتتى دېگەن نېمە ئۇ گەپ. دەيتتى، مۇشۇ كېچىدە قوپۇپ تەھەججۇد ناماز قوپقان ۋاقىت ئۆزىدە مەن تۆۋەنكى ئايەت، تۆۋەنكى دۇئانىچۇ دەيتتى. نېمە دەيتتى؟ اللهم لك الحمد أنت قيم السماوات والأرض ومن فيهن، ولك الحمد لك ملك السماوات والأرض ومن فيهن، ولك الحمد أنت نور السماوات والأرض، ولك الحمد أنت ملك السماوات والأرض، ولك الحمد أنت الحق ووعدك الحق ولقاؤك حق وقولك حق والجنة حق والنار حق والنبيون حق ومحمد صلى الله عليه وسلم حق والساعة حق. اللهم لك أسلمت وبك آمنت وعليك توكلت وإليك أنبت وبك خاصمت وإليك حاكمت فاغفر لي ما قدمت وما أخرت وما أسررت وما أعلنت. أنت المقدم وأنت المؤخر. لا إله إلا أنت. دېگەن مۇشۇ گەپنىچۇ دەيتتى. ياكى بولمايدۇ، لا إله غيرك دېگەن مۇشۇ گەپنىچۇ دەيتتى. تەھەججۇد نامازى قوپقان ۋاقتىدا پەيغەمبەر مۇشۇ دۇئانىچۇ ئوقۇيتتى دەيدۇ ئەمدى. دېدى سۇپيان ۋە زىيادە قىلدى ئابدۇلكەرىم ئەبۇ ئۇمەييە دېگەن ئادەم، لا حول ولا حول ولا قوة إلا بالله. يەنى ئاشۇ يەردە لا إله إلا أنت ياكى لا إله غيرك دېگەندىن كېيىن، لا حول ولا قوة إلا بالله شۇ دەيتتى. بۇنى قوشۇپ قويتتى. دېدى سۇپيان، دېدى سۇلايمان ئەبى مۇسلىم. ئاڭلىدى بۇ سۇلايمان ئەبى مۇسلىم بۇ ھەدىسنى تاۋۇستىن. تاۋۇس بولسا ئىبن ئابباستىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. ئىبن ئابباس بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مانا مۇشۇنداقچۇ ئوقۇيتتى دەپ نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى دەيدۇ. يەنى دېمەك، بۇ يەردىكى ۋەلا ھەۋلە ۋەلا قۇۋۋەتە ئىللا بىللاھنىڭكى ئۆزىنى، بۇ يەردە يەنىكى ئەبۇ ئۇمەييە دېگەن ئابدۇلكەرىم دېگەن ئادەمنىڭكى ئۆزىنىڭكى دېگەنلىكىنىچۇ بۇ يەردە رىۋايەت قىلدى. سۇپيان سەۋرى بۇ يەردە سۇلايمان ئەبى مۇسلىمدىن، جەزمەن بۇ ئادەم ئىبن ئابباستىن، مەن تاۋۇستىن ئاڭلاپ، تاۋۇس مۇشۇنى رىۋايەت قىلدى دېگەن بويىچە ئىسپاتلاش. بويىچە بۇنى دېيىش. يەنى مۇشۇ تەھەججۇد نامازى قوپقان ۋاقتىدا ئوقۇيدىغان دۇئانىڭكى ئۆزىدىنكى ئاخىرىدا، مانا مۇشۇ لا ھەۋلە ۋەلا قۇۋۋەتە ئىللا بىللاھ دېگەن گەپ بارمۇ، يوقمۇ دېگەن ۋاقىت ئۆزىدە، مانا بۇ گەپنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئۇ يەردە بارتى دەپ مۇشتاقچۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە تەھەججۇد نامازىنىڭكى ئۆزى قەيەردە ئوقۇلىدىكەن؟ كېچىدە. مانا بۇ، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كېچىدە قوپقان ۋاقتى ئۆزىدە تەھەججۇد ئوقۇيتتى. يەنى كېچىدىن تەھەججۇد ئوقۇيمەن دەپ قوپقان ۋاقتى ئۆزىدە قانداق قىلدى؟ يەنى كېچىدىن تەھەججۇد ناماز ئوقۇيمەن دېگەن ۋاقتى ئۆزى دېگەن گەپ، ئۇيقۇسى كېلىپ تۇرسىمۇ، مانا ئۇ مەلۇم بىر ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا ئاللاغا ئىلتىجا قىلىش ئۈچۈن ئۇ يەردە نېمە قىلغان گەپ؟ قوپىدىغان گەپ. مانا مۇشۇنىڭغا ئاساسەن تەھەججۇد نامازنىڭكى ئۆزى ئۇيقۇ ئۇخلىغاندىن كېيىن، تازا ئۇيقۇ شېرىن كەلگەن ۋاقتى ئۆزىدە، مانا بولۇپلا تۈندەڭدىن كېيىن تاڭ ئاتقۇچە بولغان ئارىلىقتا، مانا بۇ نېمە ئۇ؟ مانا ئوقۇلىدىغان نامازنىڭ ۋاقتىچۇ شۇ. مانا مۇشۇ ۋاقىتتا نېمە قىلىمىز؟ تەھەججۇد نامازىنى بۇ يەردىچۇ ئوقۇيمىز. مانا مۇشۇنىڭغا ئاساسەن ھەر قانداق بىر نامازنىڭكى، مانا مەيلى پەرز بولسۇن، مەيلى سۈننەت بولسۇن، مەيلى مانا نەپلى ناماز بولسۇن، مەيلى قايسى قەدىردىكى ناماز بولسۇن، ئۇنىڭكى مۇئەييەن بىر نېمىسى بار، ۋاقتىچۇ بار. ئەمدى پەرزنىڭكى ئوخشىمايدۇ. قالغان نەپلى نامازنىڭكى ئۆزىنىڭكىمۇ، يەنى قانداق ئوقۇساق بولىدۇ، لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دېگەن ھەدىسىگە ئاساسەن، مانا ئوقۇلىدىغان نېمە بار؟ نامازنىڭكى ۋاقتى بار. مەسىلەن، چاش ۋاقتى، سالاتۇ زۇھا دەيمىز، سالاتۇ ئىشراق دەيمىز. ئاندىن كېيىن نامازشامدىن كېيىن ئوقۇلغان ئىككى سۈننەت راتىبىدىن كېيىن ئوقۇلغان يەنە بىر مۇنچە سۈننەتلەر بار دەيمىز. مانا ۋىتىر ناماز دەيمىز. ئۇنىڭدا تەھەججۇد ناماز دەيمىز. مانا مۇشۇ نامازنىڭكى مۇشۇنداق نېمىلىرى بار، مۇئەييەن بىر ۋاقتى بار. ھەم شۇ نامازنىڭكى ئۆزىنى ئوقۇمايدىغان، مانا بۇ ھېلىقى نامازنى ئوقۇشقا قەتئىي بولمايدىغان ۋاقىتلارچۇ بار، مانا ئۈچ ۋاقىت. مانا بۇ ھېلىقى ناماز ئوقۇسام بولىدۇ دېگەندەك ئۇنداق ئىشچۇ يوق. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا تۆۋەنكى دۇئانى قىلىدىكەن. بىز ھازىر ئەمدى بۇنىڭكى ئەرەبچىنى ئوقۇدۇق. اللهم لك الحمد. ئى ئاللا، سىل ئۈچۈندۇر ھەمد. ئى ئاللا، سىل ئۈچۈندۇر ھەمد. يەنى سىل ئۈچۈندۇر ھەمد دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى پۈتۈن ھەمدىنىڭكى ھەممىسى سىلنىڭكى. مەيلى ئۇ ھەمدىنىڭ ئۆزى، يەنى ماختاش، داڭلاشنىڭكى ئۆزى، ھەممىسى كىمنىڭكى؟ ئۇ سىلنىڭكى. چۈنكى پۈتكۈل مەۋجۇداتنىڭكى ھەممىسى كىمنىڭ؟ ئاللانىڭ. ئاللا يوق يەردىن بار قىلىپ، مانا ھەر بىر مەۋجۇدات، ھەر بىر نەۋئى ۋە تۈرى ۋە جۈزئىنىڭكى ئۆزىنى، ئۆزىگە لايىق ئاجايىپ ئادەمنىڭكى ئەقلىنى مالال قىلىۋاتىدىغان دەرىجىدە ھەيران قالدۇرغۇدەك شەكىلدە نېمە قىلدى؟ ئاللا ياراتتى. ياراتقاندىن كېيىن بۇنىڭغا قاراپ ھەر ئادەم، مانا ھەر بىر مەۋجۇدات بۇنىڭغا قاراپ نېمە قىلىدۇ؟ داڭلايدۇ. يەنى خۇدا، يەنى ئۆز-ئۆزى قىلىۋالغاندەك، ۋاي سىز بەك چىرايلىق بولۇپ كېتىپلا، بەك گۈزەللىشىپ كېتىپلا، ۋاي ما گۈل بەك گۈزەلكەن، ما ئادەم بەك ئالىمكەن، ما بەك بايكەن، ما بەك كېلىشكەنكەن، ئا ئانداقكەن، ما كۈچلۈككەن، ئاكەن، مانداقكەن دەپ، مانا بۇ پۈتۈن مەۋجۇدات بىر-بىرسى نېمە قىلىدۇ ئاشۇنداق؟ مانا ئىنسانلارنىڭ ئۆزى بىر-بىرسىنى، جانلىقلارنىڭ ئۆزى داڭلىشىپ مۇشۇنداق چوق قىلىدۇ. بۇ داڭلاشقانلىقنىڭ ئۆزى ئەمەلىيەتتە بۇ نېمىگە خاس؟ ئاللاغا خاس. مانا ئاش نەرسىگە قاراپ، ئاش نەرسىگە قاراپ. بولمىسا ھەر نەرسىنىڭ ئۆزى، ئۆزى ئەڭ كامىل، تاكامۇل، ئەڭ گۈزەل، چىرايلىق بولۇشىچۇ بۇنى ھەممە ئادەم بۇنى رىغبەت قىلىدۇ. لېكىن ئۇنداق بولالامدا؟ بولالمايدۇ. شۇنداق تۇرغۇن بەزىلىرىنى بەك گۈزەل، بەزىلىرىنى بەك ئالىم، بەزىلىرىنى بەك ئىستىدات، بەزىلىرى بەك ئەقىللىق، بەزىلىرى ھەر تەرەپ ئالاھىدىلىك، ئىستىدات، باشقىلاردا بولمىغان نەرسە بار. مانا بۇ نەرسىنىڭكى ئۆزى قاراپ بىز نېمە دەيمىز ئۇنىڭغا؟ مانا بۇنىڭغا قاراپ جەزمەن، مانا بۇنى بېرىۋاتقان ۋە ئىدارە قىلىۋاتقان بىر زات بار. مانا مۇشۇنداق گۈزەل، مۇشۇنداق ئالىم، مۇشۇنداق ھوشيار، مۇشۇنداق ئەقىللىق، مانا مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى، دېمەك، مانا مۇشۇ ئىشنى مۇشۇنداق بولغاندىكىن بۇنى شۇنداق يوق يەردە بار قىلىپ ياراتقان ئاشۇنداق ئالاھىدە بىر-بىرسىگە ئوخشىمايدىغان خۇسۇسىيەت قىلىپ بەرگەن زاتنىڭ ئۆزى، دېمەك، بۇ زات ئالاھىدە يۇقىرى كاتتا زاتكەن دېگەنلىك نېمە قىلىدۇ؟ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ دۇئاغا ئاساسەن، پۈتۈن ماختاشنىڭكى ئۆزى، بىز ئەمدى زاھىردا، ۋاي، مۇنداق دېسەكمۇ، لېكىن ماھىيەتتە كىمگە خاس؟ ئاللاغا خاس. مانا ھازىر دەيلى، ھېچقانداق بىر ئادەمنىڭ كەمبەغەل بولغۇسى يوق. ھېچقانداق بىر ئادەمنىڭ سەت بولغۇسى يوق. ھېچقانداق بىر ئادەمنىڭ قېرىغۇسى ھەم ئۆلگۈسى يوق. مانا مۇشۇنداق تۇرغۇن، يەنە شۇنىڭغا قارشى ئۆلمىسەم بولدى، چىرايلىق بولسام بولدى دەپ پۈتۈن ھەرىكەتلەرنى شۇ قىلىدۇ. لېكىن ئىختىيارسىز ھالەتتە بۇ ئادەملەر شۇنىڭ تەرىپىگە شۇ كېتىپ بارىدۇ. يەنە شۇنداق تۇرسىمۇ، يەنە ئا گۈزەل، ما گۈزەل دەپ ئاللا تائالا بەزى مەخلۇقاتلارغا مۇشۇنداق شۇ بېرىدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى بۇ جەزمەن بۇنى يوق يەردىن بار قىلىۋاتقان، بار قىلىپ مۇشۇنداق ھەر بىر مەخلۇقات، ھەر بىر تۈرىنىڭكى، ھەر بىر جۈزئىنىڭ ئۆزىگە بىر-بىرسىگە ئوخشىمايدىغان مۇشۇنداق بىر ئالاھىدە بەرگەن بىر كۈچ باركەن. ئۇ كۈچ كىم؟ ئاللا. مانا مۇشۇنى قاراپ، بەك گۈزەلكەن، چىرايلىقكەن، ئالىمكەن، بەك بايكەن دېگەننىڭ ئۆزى بۇ بىر نېمە ئۇ؟ مانا ئاللاغا خاس بولغان نېمە ئۇ؟ ماختاش. شۇڭا بۇ يەردە شۇ بۇنىچۇ دېۋاتىدۇ ئەمدى. أنت قيم السماوات والأرض ومن فيهن. سىلى بولسا ئاسمان ۋە زېمىننىڭكى نېمىدۇر؟ باشقۇرۇپ تۇرغۇچى بولغان زاتتۇر. ۋە يەنە ئانداق بىر كىشىكى ئاسمان زېمىندىكى بولغان كىشىلەرنىڭكى ئۆزىنىمۇ سىلى نېمە قىلىپ تۇرۇۋاتىلا؟ مانا قائىم بولۇپ ئىشنى، پۈتۈن ئىشلىرىنىڭ ھەممىنى يوق يەردە بار قىلىپ، ئۇنى رەھبەرلىك قىلىپ، ئىدارە قىلىپ، مۇشۇنداق نېمە قىلىۋاتىلا؟ كېتىۋاتىلا، ئى ئاللا دېگەن نېمە ئۇ سۆز. ئەمدى قەييۇم دېگەن نېمە گەپ؟ ئەسلى قەييۇم دېگەن قامە يەقۇمۇدىن چىققان بىر ئىسىم. قامە يەقۇمۇ دېگەن گەپ تۇردى دېگەن گەپ. تۇردى دېگەن گەپ، يەنى تۇرغۇزدى، ئۇنى بار قىلدى، ۋۇجۇدقا ئەچىقتى، شۇنداق ھالەتتە ئېلىپ كېتىپ بارىدۇ دېگەن نېمە ئۇ مەنىدە. مانا مۇشۇنىڭغا ئاساسەن، ئاسمان زېمىننىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئاسمان زېمىننىڭكى قەييۇمى. يەنى ئاسماننى، مانا ئاسماننى ئويلاپ باقايلى. مانا ئاسمان تەرەپتە قاراپ باقساق، نەچچە تىرىليون، مىليارد، 2 تىرىليون دېگەن يۇلتۇزلار بار. مانا مۇشۇنداق ھەرىكەت قىلىپ چوققا كېتىپ بارىدۇ. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزىنى يوق يەردىن مۇشۇنداق بار قىلىپ، ھەر بىر مۇشۇ ئاسمان جىسىملىرىنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى ئوربىتى ۋە سىزىقىنىڭ ئىچىدە ھەرىكەتلەندۈرۈپ، مانا مۇشۇنداق بىر-بىرى سوقۇشتۇرماي، مانا مۇشۇنداق ئېلىپ كېتىپ بارغان نېمە ئۇ؟ زات. مانا داۋاملىق مۇشۇنداق چوققا كېتىپ بارىدۇ. شۇنىڭدەك زېمىن، زېمىننىڭكى ئۈستىدىكى بارلىق نەرسىگە قاراپ باقايلى. نەچچە مىليارد جانلىقلارچۇ بار. مانا ئىنساننىڭكى ئۆزىگە قاراپ باقساق، ھازىر قانچە؟ 7 مىليارد، 8 مىليارد ئىنسان بار. بۇنىڭكى ھەر بىرسىنىڭكى ۋۇجۇدىدىكى بولغان ھەرىكەت. مانا ھەر بىرسىگە بولغان بەدەن قۇرۇلمىسىغا بولغان ئالاھىدىلىك. مانا مۇشۇنى قارىساق، مانا بۇ ھەرگىز ئۆزلۈكىدىن بولمايدۇ. مانا مۇشۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن جەزمەن بۇنى بىر ئىرادە، بىر ئىدارە قىلىپ، يوق يەردىن بار قىلىپ، مۇشۇنداق ھەرىكەتلەندۈرۈپ قىلىپ، بۇنى قوماندانلىق قىلىپ باشقۇرۇپ كېتىپ بارغان نېمە ئىكەن ئۇ؟ زاتكەن دەيمىز. مانا بۇ نېمە ئۇ؟ ئاسمان زېمىننىڭكى قەييۇمى بولغان نېمە ئۇ؟ زات. مانا ئاسمان زېمىندىكى كىشىلەر. بۇ ئەمدى ئومۇم بولسىمۇ بۇ خاس. ئەمدى خاس بولۇشنىڭكى ئۆزىدە، ئاسمان زېمىننىڭكى ئۆزىدە مەن دېگەن گەپنىڭ ئۆزى جانلىق، يەنى ئىنسانلار، جىن، نېمە بولىدۇ؟ مانا جىنلار بولىدۇ. مانا مۇشۇنىمۇ ئىرادە قىلىپ كېتىپ بارنى قەييۇم قىلىپ، مانا بەدەنلىرىنى تۇغدۇرۇپ، ئۆلتۈرۈپ، ھەر خىل نەرسە ئېھتىياجى بولغان نەرسە پۈتۈن بەدەنلىرىگە ئاساسەن بېرىپ ئېلىپ كېتىپ بارغانچۇ زات. ۋەلەكەل ھەمد. يەنە شۇنىڭدەك سىلىگە پۈتۈن ھەمدىنىڭ ھەممىسى سىلىنىڭدۇر. سىلى ئۈچۈندۇر، ئاسمان زېمىننىڭكى ئىگىدارچىلىقى سىلىنىڭدۇر. مانا ئاسمان زېمىننىڭكى ئىگىدارچىلىقى كىمنىڭ ئۇ؟ ئاللانىڭ. مانا قاراپ باقايلى. بىزنىڭكى ئەتراپىمىز ۋە بىز ئىشلىتىۋاتقان نەرسىنىڭكى ھەممىسىنىڭ بىر ئىگىسى بار. يەر شارىدا ئىگىسى يوق بىر نەرسە يوق. ئۇنداق بولغاندىكىن، خوش، يەر شارىدىكى ھەر بىر يەرنىڭكى بىر دۆلەت، رايون يا بىر كىشى بىر نەرسىنىڭ ئىگىسى بولىدۇ ئەمدى. ئىگىسى بولغاندىكىن بۇنىڭغا قاراپ ئۇنداق بولسا، بىز ئەمدى، ئۇ بىز بىلىۋاتقان ئاسمان، بىزنىڭ ئۈستىمىز تەرەپتىكى جىسىملارنىڭكى ئىگىسى كىم؟ كىم ئاشۇنداق، مۇشۇنداق قۇياشنى، مەسىلەن، بىز بەك بىلىدىغان، مانا ئاينى، يۇلتۇزنى. ئۇنىڭدىن باشقا كۆزىمىز بار، كۆزى بىلەن كۆرۈلمەيدىغان نەچچە مىليارد تىرىليون يۇلتۇزلار بار، مەخلۇقلار بار. مانا بۇنىڭكى ئىگىسى كىم؟ بۇ ئۆزلۈكىدىن ئاشۇنداق بولۇپ قالامدا؟ يوق. ۋەلەكەل ھەمد، ۋە سىل ئۈچۈندۇر پۈتۈن ھەمدىنىڭكى ھەممىسى سىل ئۈچۈندۇر. سىل بولسا ئاسمان زېمىننىڭ نېمىسىدۇر، نېمىسىدۇر سىلەر؟ نۇرى. يەنى ئاسمان زېمىنغا نۇر بەرگۈچى بولغان زاتچۇ سىلەر. سىلى نېمە بەرلا، ئۇنىڭغا نۇر بەرلا. بولمىسا ئەسلىدە ئاسمان زېمىن نېمە؟ قاپقاراڭغۇ. قاپقاراڭغۇلۇق ھالەتتىن ئۇنى نۇرلۇق، يورۇق ھالەتكە ئەكېلىشنىڭكى ئۆزى ئۇنى نېمە قىللا؟ سىلى قىللا. ۋە سىل ئۈچۈندۇر ھەمد. سىل بولسا مانا ئاسمان زېمىننىڭ نېمىسى؟ مانا مۇلكى. يەنى ئاسمان زېمىننىڭكى ئىگىدارچىلىق قىلىش ھوقۇقى كىمنىڭكى؟ سىلنىڭكى، سىلنىڭ مۇلكلىرى. ۋە سىل ئۈچۈندۇر ھەمد. سىل بولسا ھەق. سىل بولسا ھەققى. يەنى ئەمەلىيەتتە بار بولغان، مانا قالغان ئاتېئىست، دىنسىز ۋە ئۇنىڭغا ئىشەنمەيدىغان، يەنى مەۋھۇم يوق بىر نەرسىچۇ ئەمەس سىلەر. سىلىمۇ ئەمەلىيەتتە قانداقكى ئۆزى ۋە ئۇنىڭدىن باشقا بولغان بارلىق مەۋجۇداتنىڭ ئۆزى بار بولغان ھەقىقەت بولىدۇ. مانا مۇشۇنداق بولغاندەك سىلىنىمۇ ئەمەلىيەتتە ھەق، ئەمەلىيەتتە نېمە بار؟ شۇ بار بولغان زات. ۋە يەنە سىلىنىڭكى ۋەدىلىرى ھەقتۇر. سىلى مانا قۇرئان سىلىنىڭكى كىتابلىرى. كىتابلىرىدا مانا قانداق كىشىلەرگە قانداق قىلىدىغانلىقىنىڭكى ئۈستىدە سىلى ۋەدە بەردى. مانا ئىمان ئېيتىپ، ياخشى ئىشنى قىلىپ، ئاللانىڭكى ئەمر پەرمانلىرىغا ئىشىنىپ، شۇنداق قىلغان كىشىلەرنىڭ ئۆزىگە، مانا ئۆزىگە ئاللا تائالا نېمە دېدى؟ دۇنيا ۋە ئاخىرەتتە خاتىرجەملىك ھەم پۈتۈن ئىنئامنىڭكى ھەممىسىنى بۇلارغىچۇ قىلىمەن. بولۇپمۇ ئۆلگەندىكى بۇلارنى جەننەتكە ئەكىرىمەن دېگەن نېمىسى بار؟ ۋەدىسى بار. بۇ ۋەدىسى نېمە ئۇ؟ ھەق. بۇ ھەرگىز نېمە ئەمەس، ئۇ خىيالىيچۇ ئەمەس. ۋە سىلىگە ئۇچقۇشۇش ھەقتۇر. ئەمدى سىلىگە ئۇچقۇشۇش دېگەن گەپ، سىلىگە ئۇچقۇشۇش دېگەن، يەنى بىر ئادەم ئۆلىدۇ. ئۆلگەندىن كېيىن ئۇ دۇنياغا باردۇق دېگەن گەپ. ئۇ دۇنياغا باردۇق دېگەن گەپ، ئاللاغا نېمە قىلدۇق؟ ئۇچقاشتۇق. يەنى ئاللانىڭ ئالدىغا باردۇق دېگەن گەپ. يەنى ئۆلگەندىن كېيىن ھەر قانداق بىر مەخلۇقاتنىڭ، جانلىقنىڭكى مانا تىرىلىشى نېمىدۇر؟ ئۇ ھەقتۇر. ئۇ ۋەھمىي، ئۇ خىيالىي نەرسىچۇ ئەمەس. سىلىنىڭكى سۆزلىرى ھەقتۇر. سىلىنىڭ سۆزلىرى قاۋۇل، يەنى ۋەھىي. پەيغەمبەرلەرگە ئەۋەتكەن، تارىختىن بۇيان مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىغا كەلگۈچىلىك ئەۋەتكەن ئاللا تائالانىڭ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئارقىلىق چۈشۈرگەن سۆزى نېمە ئۇ؟ ھەق، ھەرگىز يالغانچۇ ئەمەس. يەنە جەننەت نېمىدۇر؟ ئۇ ھەقتۇر. دوزاخمۇ نېمىدۇر؟ ھەقتۇر. بۇ ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بۇنىڭغا ئىشەنمەيدىغان ئاتېئىست، دىنسىز، مۇشۇ دەھرىي ئىنسانلار دېگەندەك خىيالىي، ۋەھمىي نەرسىچۇ ئەمەس. بۇ قانداقكى، بىزنىڭكى ئۆزىمىز، مۇشۇ ئۆزىمىزنىڭكى مۇشۇ دۇنيادا، مۇشۇ ئەمەلىيەتتە مۇشۇنداق بار بولغاندەك، جەننەت بىلەن دوزاخ مۇشۇنداق ئەينەن نېمە ئۇ؟ بار. ئەينەن نېمە ئۇ؟ بار. ھازىرمۇ نېمە ئۇ؟ بار. مانا مۇتەزىلىنىڭكى ئېتىقادىدەك ھازىر يوق. مانا ئاللا تائالا پۈتۈن مۇشۇ مەخلۇقاتنى ئۆلتۈرۈپ، ئاندىن جازا مۇكاپاتقا مانا تارتقاندىن كېيىن، مانا ھۆكۈم قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ چاغدا بولىدۇ دەيدىغان خاتا ئېتىقادىچۇ بار. بىز ئۇنداقچۇ ئېتىقاد قىلمايمىز. مانا مۇشۇ ھەدىس. پەيغەمبەر ئەلەيھىسسالام دوزاخ ۋە جەننەت ھەق دېدى. ھەق دېگەن نېمە؟ ئەمەلىيەتتە ھازىر بار دېگەن گەپ. بۇنىڭكى ئېتىقادى نېمە؟ ئۇ خاتا. يەنە مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمىدۇر؟ ئۇ ھەقتۇر. ئەمدى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىدە ھېچقانداق نېمە يوق، ئۇ شەك يوق. قانداقكى بىزنىڭكى ئۈستىمىزدە قۇياش بار ئىكەنلىكىدە ھېچقانداق بىر ئادەم شەك قىلالمىغاندەك، مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا پۈتكۈل ئىنسانىيەتكە ئاللا تائالانىڭكى ئەۋەرگەن بىر ئەلچىسى ئىكەنلىكىدە بۇنىڭ ھېچقانداق نېمە يوق، شەك يوق. يەنە سائەت ھەقتۇر. سائەت دېگەن نېمە دېگەن گەپ؟ سائەت ئەسلى بۇ ھېلىقى ئۆرپ-ئادەتتە سائا ياسئادىن چىققان نېمە، يەنى ھەرىكەت، ئىشلىك ماڭدى دېگەن گەپ. سائەتنىڭكى ئۆرپ-ئادەت مەنىسى ئەرەب تىلىدا زاماننىڭكى، ۋاقىتنىڭكى مەلۇم بىر ۋاقىتنىڭ ئۆزىنى سائەت دەيدۇ. يا 5 مىنۇت، يا 2 مىنۇت، يا 15 سېكۇنت، بىرەر سېكۇنت، 2 سېكۇنتنىڭ ئۆزىنى، كىچىككىنە بىر ۋاقىتنىڭ ئۆزىنى بۇنى سائەتچۇ دەيدۇ. بۇنىچۇ سائەت دەيدۇ. كېيىنكى ئۆرپ-ئادەتتە ئاندىن كېيىن سائەت دەپ كەلسە، 60 مىنۇت، ھەر بىر مىنۇت نېمە، 60 سېكۇنتنىڭكى ۋاقىتنىڭكى ئۆزىنى بۇ نېمە دەيدىغان بولۇپ كەتتى؟ ھازىر پۈتۈن دۇنيادا ئۆرپ-ئادەتتە سائەت دەيدىغانچۇ بولۇپ كەتتى ئەمدى. بۇ يەردىكى سائەت دېگەن گەپ، يەنى سائەت دېگەن گەپ ئەجەل. يەنى ھەر بىر مەۋجۇداتلارنىڭكى ئاللادىن باشقا، ئۇنىڭكى مەلۇم ياشاش، ئۇنىڭكى نېمىسى بار؟ مەۋجۇدات ئالىمىدە ياشايدىغان بىر ۋاقتى بار. شۇ ۋاقتى كەلگەن ۋاقتىدا ئۆلىدۇ. يەنى ۋاقتى شۇ. شۇ نېمىدۇر؟ ئۇ ھەقتۇركى، ئۇ ئۆلىدۇ. ئۆلگەندىن كېيىن نېمە قىلىدۇ؟ قايتىدىن مۇشۇ دۇنيادا قالغان ھەر بىر كىشىنىڭكى ئىشىنىڭ ئۆزىنى ھېساب بېرىشنىڭكى كۈننىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ھەق. بۇ نېمە ئۇ؟ ھەق دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە ئەمدى قىيامەت بولغاندىن كېيىن، يەنى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مۇشۇ نېمە، ئىسراپىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىككىنچى سۇرنى تارتقاندىن كېيىن يەنە بىر دۇنيا باشلىنىدۇ. بىرىنچى سۇرنىڭ ئۆزىدە پۈتۈن مەۋجۇداتلارنىڭكى ھەممىسى نېمە قىلىدۇ؟ يوقايدۇ. يەنى جانلىقلار ئۆلىدۇ، ھېچقانداق دۇنيانىڭكى مەۋجۇت بۇنداق ھالەتچۇ قالمايدۇ. بىرلا تارتىدۇ، تارتقاندىن كېيىن مۇشۇ ھالەتچۇ بولىدۇ. تاغمۇ يوق، ھېچقانداق بىر نەرسە يوق، جانلىقلار ھەممىسى ئۆلۈپ كېتىدۇ. ئۆلۈپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئىككىنچى قېتىم بىر نېمە تارتىدۇ؟ سۈرىنى يەنە بىر قېتىم ئاللانىڭ بۇيرۇقى بىلەن ئۇ چاغ سۈرىچۇ تارتىدۇ. تارتقان ۋاقىت ئۆزىدە مانا شۇ ئاللا تائالا ياراتقان شۇ ۋاقىتتىن باشلاپ مەۋجۇدات قاۋۇ مانا جانلىقلار شۇ يەردىن باشلاپ تا قىيامەتكىچە قانچىلىك جانلىق بولدى، ھەممىسى نېمە قىلغان گەپ؟ مەيلى ئىنسان بولسۇن، مەيلى ئۇچارلىقلار بولسۇن، مەيلى دېڭىز ئاستىدىكى، دېڭىز ياشاۋاتقان جانلىق مانا ھايۋاناتلار بولسۇن، مەيلى كۆزىمىز كۆرۈنگەن بولسۇن، كۆرۈنمىگەن، مەسىلەن، مىكروبتەك جانلىقلار بولسۇن، مانا ھەممىسى نېمە قىلغان گەپ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە تىك تۇرۇپ، ھالەت تىرىك تۇرۇپ، نېمە قىلغان؟ تىرىلىدىغان گەپ. مانا بۇ تىرىلىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ بىر ھەق. ئەمدى بۇ يەردە بۇنىڭكى سائەتنىڭكى ئۆزىنى بۇنداق دېيىشنىڭكى ئۆزى، چۈنكى ئۇ ئەجەل مەنىسى كەلگەن بولغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن سائەتنى ئىشلىتىشكە سەۋەبچۇ شۇ. بۇ نېمىدۇر؟ ھەقتۇر. دەپ ئاندىن كېيىن يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللاھۇممە لەكە ئەسلەمتۇ. ئى ئاللا، لەكە ئەسلەمتۇ. سىلىگە نېمە قىلدىم؟ بويسۇندۇم. ئەسلىدە بۇ تەۋھىد ۋە ئېتىقادقا ئاساسەن قىلىنغان نېمە؟ ئۇ دۇئا، زىكىر، تەسبىھ. مەن سىلىگە بويسۇندۇم. پەيغەمبەر ئەلەيھىسسالام زادى بويسۇنۇپ بولۇقلۇق. ئەمدى بۇ يەردە بۇ دۇئانى قىلىشنىڭكى ئۆزى نېمە ئۈچۈن؟ بىزگە تەلىم بېرىش ئۈچۈن. يەنى مۇسۇلمان بولغان ئادەم مۇشۇنداق ھالەتتە بولۇش. يەنى مەن سىلىگىلا بويسۇندۇم دېگەن نېمە گەپ؟ سىلىدىن باشقا ھېچقانداق بىر ئادەمگە مەن بويسۇنمىدىم دېگەن نېمە ئۇ؟ گەپ. ۋە بىكە ئامەنتۇ. ۋە سىلىگىلا نېمە قىلدىم؟ ئىشەندىم. سىلىنىڭكى بار، بىر ئىكەنلىكلىرىگە، سىلىنىڭكى قۇدرىتىنىڭكى نەقەدەر قۇدرەتلىك، نەقەدەر ئالىم، ئىلىم، مانا بار ئىكەنلىكىگە پۈتۈن مانا سۈپەتلەر بىلەن، يەنى ئىجابىي سۈپەتلەر بىلەن قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا دېگەن سۈپەت بىلەن مەۋسۇپ بولغان بىر مەۋجۇت، بىر ئىلاھ ئىكەنلىكى مەن نېمە قىلدىم؟ بار ئىكەنلىكى ئۈچۈن ئىشەندىم. ۋە سىلىگىلا تەۋەككۈل قىلدىم. ئەمدى ئاللا تائالا پۈتكۈل مەۋجۇداتنى ئۆزىنى يوق يەردىن بار قىلىپ، مانا پۈتكۈل نەرسىنىڭكى ئۆزىنىڭكى ئېھتىياجىنى ئۆزىگە لايىق بېرىپ، ئاشۇنداق تەدبىر قىلىپ ئېلىپ كېتىپ بارغان زات بولغاندىكىن، قانداق قىلغان گەپ؟ پۈتۈن ئىشنىڭكى ھەممىنى بىز شۇ كىشىگە تاپشۇرىدىغان گەپ. مانا بىز مۇشۇ قىلىمى تاپشۇرىمىز. يەنى سىلىگە تەۋەككۈل قىلدىم دېگەن گەپ. مەن بۇ ماددىي دۇنيانىڭ ئۆزىدە سەۋەبىي دۇنيا قىلىش ئارقىلىق پۈتۈن ئىمكانىمىزنى سەرپ قىلىپ، مۇشۇنداق ئىش، مۇشۇنداق ھەرىكەت قىلىپ كېتىپ بارىمەن. بۇنىڭكى قانداق بولۇشىنى مېنىڭ قەلبىمنىڭكى ئۆزىنى سىلىگە تاپشۇردۇم. بۇنىڭكى راست ئەمەلىيەت شۇنداق، مېنىڭ ھەرىكىتىم، نېمە قىلىشىم ئارقىلىق مۇشۇنداق بولامدۇ، بولمامدۇ، سىلىچنىڭ قوللىرىدا. ئانداق بولغاندىكىن ماددىي دۇنياغا ئاساسەن مەن ھەرىكەتنى قىلىمەن. سىلە ئاندىن كېيىن مەن ئېتىقادىمغا ئاساسەن، مېنىڭ قەلبىمگە ئاساسەن سىلىگىچۇ بۇنى ھاۋالە قىلىمەن. ئانداق بولغاندىكىن مېنىڭ ئىمانىم مۇشۇنى تەقەززا قىلىدۇ. دېگەن نېمە ئۇ گەپ؟ ۋە ئىلەيكە ئەنەبتۇ. ۋە سىلىگىلا قايتىمەن. ھەر قانداق بىر ئىش يۈز بېرىدىكەن، ما قانداق، يا ئانداقمۇ، مانداقمۇ دەيدىكەن، پەقەت سىلىگە قايتىمەنكى، سىلىنىڭكى كىتابلىرى قۇرئانى كەرىمدە نېمە دەيدۇ؟ مەن شۇنىڭغا نېمە قىلىمەن؟ قايتىمەن. ۋە بىكە خاسەمتۇ. ۋە سىلىنى دەپ، سىلىنىڭكى سەۋەبى بىلەن نېمە قىلىمەن؟ مەن مۇجادىلە قىلىمەن. مەن سىلى بىلەن مۇجادىلە قىلىمەن. يەنى سىلىنىڭكى ئاشۇنداق يوق، ۋە دېگەن ئانداق، مۇنداق دەپ نېمە قىلغان ئاتېئىست، دىنسىز ۋە ئۇنىڭدىن باشقا، مەن ھەر خىل مۇشرىك ئېتىقادلىق كىشىلەر بار. مەن مۇشۇلارغا قارشى، مەن سىلىنىڭكى سەۋەبلىرى، چۈنكى سىلى بار، سىلى مەۋجۇت، سىلى ھەق. ئانداق بولغاندىكىن مەن سىلىنى دەپ نېمە قىلىمەن؟ مۇجادىلە قىلىمەن. داۋاملىق نېمە قىلىمەن؟ ھەقنى يەتكۈزىمەن. داۋاملىق كۈرەش قىلىمەن. مانا قولۇم بىلەن بولسا قول بىلەن، سۆز بىلەن بولسا سۆز بىلەن، قورال بىلەن بولسا قورال بىلەن، مۇشۇنداق جىھاد قىلىش كەلگەن سوڭ مۇشۇنداقچۇ قىلىمەن. ۋە ئىلەيكە ھاكەمتۇ. ۋە سىلىگە نېمە قىلىمەن؟ مەن مۇھاكىمە، يەنى داۋالىشىمەن. يەنى بىر ئادەم بىلەن يەنە بىر ئادەم داۋالىشىپ، ئۇرۇشۇپ، مۇشۇنداق جېدەللىشىپ قالسام، مەن سىلىنى نېمە قىلىمەن؟ ھەكەم قىلىمەن. سىلى نېمە دەيلا؟ مەن سىلىنىڭكى ھۆكۈملىرى بويىچە مەنچۇ ھۆكۈمچۇ قىلىمەن. سىلىنىڭكى كالاملىرى ۋە سىلىنىڭكى ئەۋەتكەن پەيغەمبەر سۈننەتلىرى نېمە دەيدۇ؟ دەپ مۇشۇنىڭچۇ قىلىمەن. ئاندا بولغاندىن كېيىن، ئى ئاللا، مەن ئۈچۈن ئاندا بىر گۇناھنىكى ئىلگىرى قىلدىم ۋە كېيىن قىلدىم ۋە يوشۇرۇن قىلدىم ۋە ئاشكارا قىلدىم. بۇنى نېمە قىلسىلا، ئۇنى ئۈچۈن مەغپىرەت قىلسىلا. ئەنتەل مۇقەددىم. مانا سىلى نېمە؟ ئىلگىرى. پۈتكۈل مەۋجۇداتنىڭكى ئالدىدا سىلىچۇ بار. سىلىنىڭكى نىھايەتلىرىچۇ يوق. ۋە ئەنتەل مۇئەخخىر. سىلى بولسا ئەڭ ئاخىرىدا يەنە سىلى قېلىپ قالدىكى، پۈتۈن مەۋجۇداتنىڭ ھەممىسى يوق بولۇپ، پەقەت سىلىچۇ قېلىپ قالدى. مانا مۇشۇنداق نېمە ئۇ زات. لا ئىلاھە ئىللا ئەنت. سىلىدىن باشقا مېنىڭ ھېچقانداق بىر نېمە يوق، ئىلاھچۇ يوق. دەيدۇ ئەمدى. ياكى بولمايدۇ، سىلدىن باشقا ئىلاھچۇ يوق دەپ مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. دېدى سۇپيان ۋە زىيادە قىلدى ئابدۇلكەرىم ئەبۇ ئۇمەييە، ۋەلا ھەۋلە ۋەلا قۇۋۋەتە ئىللا بىللاھ دېگەن ما سۆزنىڭكى ئۆزىنىمۇ زىيادىچۇ قىلىپ قويدى بار رىۋايەتتە دەيدۇ ئەمدى. ۋەلا ھەۋلە ۋەلا قۇۋۋەتە ئىللا بىللاھ نېمە دېگەن گەپ؟ يەنى ھېچقانداق بىر يۆتكىلىش. يەنى ئايزى-مايزىگە، ھەر قانداق جانلىق، جانسىز، مانا نەرسىلەرگە شۇنداق مىدىرلاش ۋە شۇنىڭدەك ھەر قانداق كۈچ پەقەت ئاللا بىلەنچۇ بولىدۇ. مانا ھەر قانداق بىر نەرسىنىڭكى ئۆزىنىڭكى، مانا ھەرىكەتلىنىش ۋە ئۇنى ئۆزى بىلەن يۆتكىلىشتىن ئىبارەت بولغان شۇ نەرسىنىڭ ئۆزىنى ئاللا شۇ نەرسىگە بەرمىسە، ئۇ ئۆزلۈكىدە بولالامدا؟ ھەرگىزچۇ بولمايدۇ. مانا ئىنسانلارنىڭكى، مانا ئۆزىنىڭكى مۇشۇنداق قولنىڭ ھەرىكىتى، كۆزنىڭ ھەرىكىتى، تىلنىڭ ھەرىكىتى، ئاۋاز ۋە بەدەننىڭ ھەممىسىنى ئاللا تائالا مۇشۇنداق قىلىشقا نېمە قىلدى؟ ئاشۇنداق قانۇنىيەتچۇ بەركەتتى. مانا مۇشۇ ئاساسەنچۇ، ئاشۇنداقچۇ قىلىۋاتىدۇ. ئەمما بۇ قانۇنىيەتتىن باشقا بىر نەرسە ئۆزى ئادەم ئىنسان قىلالامدا؟ قىلالمايدۇ. ئانداق بولغاندىكىن پۈتۈن ھەرىكەت، مىسال، قۇياشنىڭ ھەرىكىتى، ئاسمان جىسىملىرىنىڭ ھەرىكىتى، شۇنىڭدەك مانا دېڭىز، تاغ ۋە ئۇنىڭدىن باشقا يەر شارىنىڭ ھەرىكەتلىرى دەيلى. بىز كۆزىمىز كۆرۈنگەن، كۆرۈنمىگەن پۈتۈن ھەرىكەتلەر ۋە ئۇلاردىكى بولغان كۈچنىڭكى ھەممىسى پەقەت ئاللا بولىدۇ. ئاللانىڭكى سەۋەبى، ئاللاچۇ بەرگەن نېمە ئۇ؟ كۈچ، قۇۋۋەت، ھەرىكەت. ئەگەر ئاللا ئۇنىڭغا بەرمىسە، ئۆزى شۇ بەرمىگەن نەرسىنىڭ سىرتىدىكى نەرسە ئۇ مەۋجۇدات قىلالمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن قىلالمايدۇ. ئانداق بولغاندىكىن پۈتۈن ھەرىكەت، پۈتۈن كۈچ-قۇۋۋەت، يەنى كىمنىڭ سەۋەبى بىلەن بولغان؟ ئاللانىڭكى شۇ تەرەپتىن شۇ كېلىدىكەن. ئاللا بەرگەنكەن. دەپ مۇشۇ دۇئانى شۇ قىلىپ قويدى دەيدۇ. دېدى سۇپيان، دېدى سۇلايمان ئەبۇ مۇسلىم. ئاڭلىدى بۇ سۇلايمان بۇ گەپنى تاۋۇستىن. تاۋۇس ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، تەھەججۇد نامازنىڭكى ئۆزى قانداق ۋاقىتتا ئوقۇلىدىكەن؟ كېچىنىڭكى ئاخىرىدا قوپۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇ دۇئانى شۇ تەھەججۇد شۇ ئوقۇيدىكەن. مۇشۇ دۇئانىڭ ئۆزىنى يا تەھەججۇد نامازىدا ئوقۇمدۇ يا ۋىتىر نامازىنىڭ ئۆزىدە. ما ھەدىسنىڭكى زاھىرىنىڭكى ئۆزىدە تەھەججۇد ئوقۇيمەن دەپ قوپقان ۋاقتى ئۆزىدە تەھەججۇد نامازى ئوقۇشنىڭ ئالدىدا ما دۇئانى قىلدى دەيدۇ ئەمدى. يەنى تەھەججۇد نامازى ئوقۇش قوپ ئەمەس، توغرا. ئەمما ئۇنىڭكى يەنە قىلىدىغان بىر نەچچە نېمىلەر باركەن، ئىشلار باركەن. مانا مۇشۇ نېمە ئىكەن؟ مانا مۇشۇ دۇئا باركەن. مۇشۇ دۇئانى ئەگەر ئىمكان بولسا، مانا مۇشۇ دۇئانى شۇ قىلىشىمىز كېرەك. ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ باشقا ھەدىسلىرى بار. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇخلاپ قوپقان ۋاقتى ئىننە فى خەلقى ساماۋاتى ئوقۇپ مۇشتاقچۇ دەپ كەتكەن دېگەن يەنە باشقا نېمىلەر بار، ھەدىسلەرچۇ بار. مانا ما ھەدىستە مۇشتاقچۇ قىلىدىكەن ئەمدى. بابۇ فەزلى قىيامىل لەيلى. بۇ قىيامىل لەيلىنىڭكى پەزىلىتىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بەزى ئۆلىمالارنىڭكى ئۆزى تەھەججۇد دېگەن قىيامۇل لەيلنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ياكى باشقىلارغا بۇرۇن مۇشۇنداق پەرزى، كېيىن مەنسۇخ دېگەن مۇنداق بىر كۆز قاراشتىكى ئىنسانلارمۇچۇ باركەن. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي ئۇ كۆز قاراشقا قارىمايدىكەن. يەنى ئۇ نېمە ئىكەن؟ ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئادىتى بويىچە مۇشۇنداق پەيغەمبەر خاسسى. ئۇنىڭدىكى كىشىلەرنىڭكى ئۆزىگە كەلسەك، ئۇ چاغدا نېمە ئۇ؟ كېچىدە قوپۇپ ئوقۇيدىغان نامازنىڭ ئۆزى تەھەججۇد ناماز، ئۇ نېمە؟ پەزىلەتلىك. يەنى ساۋابى جىق بولىدىغان، پەرز بولغان ئەمەللەردىن باشقا ئۇنى قىلسا ساۋابى جىق بولىدىغان ئەمەللەرنىڭ قاتارىدىنچۇ دېمەكچى. شۇڭا بۇ يەردە كېچىدە قوپۇپ ئوقۇغان نامازنىڭكى پەزىلىتى دېدى. پەزىلەت دېگەن گەپ، يەنى ئىنسانلارنىڭ ئۆزى قىلىشقا مەجبۇر بولغان ئەمەلدىن باشقا ئىشلارنىڭ ئۆزى پەزىل بولىدۇ، ساۋابىچۇ بولغان بولىدۇ. ئەمدى بۇ يەردە كېچىدە قوپۇشنىڭكى پەزىلىتى دېدى. كېچىدە قوپۇش دېگەن ھەم ئەسلى قامە يەقۇمۇ قىيام دېگەن گەپنىڭكى ئۆزى. بىر ئادەم ئولتۇرغان بولسا، تىك مۇنداق تۇرغان بولسا قىيام بولىدۇ. بۇ لۇغەت مەنىسى. ئەمما بۇنى ئىشلىتىۋاتقان ھەر بىر پەننىڭكى ئىستىلاھىدا بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. مەسىلەن، پىقھىي كىتابنىڭ ئۆزىدە قىيام دەيدۇ. قىيام دېگەن نېمە دېگەن گەپ؟ قىيام دېگەن گەپنىڭكى ئۆزى نامازنىڭ ئىچىدىكى ئالتە رۇكۇننىڭكى بىرسى بولغان، مانا قۇلاق قېقىش بىلەن رۇكۇ قىلىشنىڭكى ئارىلىقىدىكى، يەنى ئۆرە تۇرغانلىقنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ قىيام دەيدۇ، شۈك تۇرۇپ. بۇ نېمە ئۇ قىيام، يەنى ئۆرە تۇرۇش. ئەمدى ما يەردىكى قىيام نېمە؟ ما يەردىكى قىيامنىڭ ئۆزى، يەنى ئاشۇ كېچىدە ئۇخلايدىغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ يەنە ئۇ ئادەم ئۇخلىماي، يەنى ئۇيقۇدىن قوپۇپ، ئۇ ئادەم قوپۇپتۇ. بۇ يەردە ئام. بۇ يەردە ھەم قوپۇپتۇ، يا ناماز ئوقۇپتۇ، زىكىر تەسبىھ ئوقۇپتۇ، دەرس ئوقۇپتۇ، قۇرئان ئوقۇپتۇ، قۇرئان ئاڭلاپتۇ، يا ئۆگىتىپتۇ ياكى ئوقۇپتۇ دېگەنلىدەك ھەممە نەرسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە كېچىدە قوپۇشنىڭ پەزىلىتى. چۈنكى كېچىدە قوپۇشنىڭ پەزىلىتىنىڭ ئىچىدە تەھەججۇد نامازچۇ بار. بۇنىچۇ دېمەكچى ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن كېچىدە قوپۇپ قىلىدىغان ئىبادەتنىڭكى ساۋابى ناھايىتى كاتتا. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئابدۇللا ئىبنى مۇھەممەد، دېدى ئابدۇللا. ھەدىس بايان قىلىپ بىزگە ھىشام، دېدى ھىشام. خەۋەر بەردى بىزلەرگە مەمەر. ھە. ۋە ھەدىس بايان قىلىپ بىزلەرگە مەھمۇد، دېدى مەھمۇد. ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇراززاق، دېدى ئابدۇراززاق. خەۋەر بەردى بىزلەرگە مەمەر. مەمەر بولسا زۆھرىدى، زۆھرى بولسا سالىم، سالىم بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن. دېدى ئاتىسى، يەنى ئابدۇللا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا. بۇ يەردە ئەر-رەجۇل دېگەن گەپ، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا بىردە بىر ئادەم، يەنى بىر كىشى، يەنى ئەر كىشى، يا قانداق بىر كىشى. قاچانكى كۆرسە بىر چۈشنى، مانا ھېكايە قىلىپ سۆزلەپ بەردى، بۇ چۈشنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ھېكايە قىلىپ سۆزلەپ بەردى دەيتتى ئەمدى. ئەمدى مۇشۇنداق قىلىپ بېرىدىغان ئادىتى باركەن. ئەمدى بۇنىڭغا ئاساسەن، شۇڭا ئۆلىمالىرىمىز مۇشۇنداق كۆرگەن چۈشنىڭكى ئۆزىنى بولسا ياخشى ئادەمگىچۇ دېيىشچۇ دەپ بېرىشچۇ كېرەك. چۈنكى نېمىشقا؟ رۇئيانىڭ ئۆزى ھەق. بولۇپمۇ مۇئمىن بولغان كىشىنىڭكى كۆرگەن چۈشنىڭكى ئۆزى، مانا پەيغەمبەرلىكنىڭكى، مانا، 40 نەچچە، مۇشۇنىڭكى 39، 40نىڭكى بىر پارچىسى دېگەن نېمە بار؟ رۇئيا سالىھە، ھېلىقى پەيغەمبەرلىكنىڭكى مانا 39نىڭكى بىرسى، يەنى 40نىڭكى بىرسى دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىس بار. بۇ نېمە ئۇ؟ ھەق. ھەق بولغاندىن كېيىن، بۇنىڭغا قاراپ، ئاندىن كېيىن مۇئمىن بولغان ئادەمنىڭكى ئۆزى جەزمەن، بىر ھەق بولغاندىن كېيىن، ئۇ چۈش دېگەن بولغاندىن كېيىن، ئۇنىڭدا كەلگۈسىدە نېمە ئىش بولىدۇ دېگەنلىدەك مۇنداق بىر ئىشلارنىڭ ئۆزىچۇ بولىدۇ. بولغاندىن كېيىن، بۇنىڭغا قاراپ، ئاندىن كېيىن شۇڭا بەزى ئادەملەرنىڭكى مۇشۇ كۆرگەن چۈشنىڭكى ئۆزىدە مانا قانداق بولغان گەپ، بەزى ئادەملەرنىڭكى كۆرگەن چۈشى ئەمەلىيەتتە شۇ تاڭ ئاتقاندىن كېيىن ئەمەلىيەتتە بولىدىغان ئىشلارچۇ بار. بەزىلەرلىرى بىر ئىككى ئۈچ كۈننىڭ ئىچىدە، بەزىلەرلىرى بىرەر ھەپتە، يا بىرەر ئىككى يىل، ئۈچ، تۆت يىل، بەش، 10 يىلدىن كېيىن ۋۇجۇدقا كېلىدىغان ئىشلارچۇ بار. بۇ نېمە ئۇ ھەق؟ شۇنىڭ ئۈچۈن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بۇ ساھابىنىڭ ئۆزى نېمە قىلىپ بېرىدىكەن؟ مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، بۇ سۆزلەپ بېرىدىكەن. شۇنىڭ بىلەن دەيدۇ ئابدۇللا، ئارزۇ قىلدىم مەن، شۇنىكى كۆرگەيمەن، بىر چۈشنى كۆرگەيمەن. قاراپ باقسام، ھەممە ئادەم مۇشۇنداق، يا رەسۇلاللا، چۈش كۆرۈپتىمەن، بۇ قانداق بولغاندۇ، ئانداق دەپ بېرىدىكەن-دە. دېگەندىكىن، مەنمۇ ئارزۇ قىلىپ قالدىم دەيدۇ. مەنمۇ بىر چۈش كۆرگەن بولسامكىن دەپ. شۇنىڭ بىلەن بۇ چۈشنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا مەن شۇ دەپ بەرگەن بولسامكىن دېگەن گەپنىچۇ مۇشۇنداقچۇ ئويلىدىم مەن، ئارزۇ قىلىپ قالدىم. ئەمدى قەسسە يەقۇسسۇ دەيدۇ، قىساس، يەنى، ھېكايە قىلىپ سۆزلەپ بەردى، يەنى يۆتكىدى دېگەنچۇ مەنىدە. ۋە بىر مەن ياش، بىر غۇلامتىم، يەنى ياش، بىر بالا ئىدىم. بىر ئۇخلايتتىم مەن مەسچىتتە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىدا مەسچىتتە ئۇخلايتتىم. چۈنكى ئائىلىسى بولمىغاندىن كېيىن مەسچىتكە چىقىپ ئۇخلايدىكەن. ئەمدى مەسچىتكە چىقىپ ئۇخلاشنىڭكى ئۆزى بۇ نېمە؟ دۇرۇس. بۇ نېمە؟ دۇرۇس. مانا مۇشۇ ھەدىس بولغاندىن كېيىن. ئەمدى بەزى ئالىملارنىڭ ئۆزى مەسچىتنىڭ ئۆزىنىڭكى پاكىزلىق ۋە ئىبادەت ئۈچۈن ياسالغان بولغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يەردە ئۇخلاشقىچۇ بولمايدۇ، ئوبدان بولمايدۇ دەيدۇ. ئەمما بۇ ئادەمنىڭ ئۆزى، مەسىلەن، ئۆيى يوق ياكى بولمايدۇ، بالا-ۋاقىسى يوق، مۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئازراق بىر مۇددەتنىڭ ئۆزىدە ئارام ئېلىش نېمە بولسا، ئۇ دۇرۇس بولىدۇ، ئۇ خاتاچۇ ئەمەس. شۇنداق بولسىمۇ، مەسچىتنىڭ ئۆزى بۇ ئاللانىڭكى ئۆيى بولغاندىكىن، بۇ يەرگە ئالاھىدە ئېتىبارچۇ بېرىش كېرەك، دەپچۇ قارايدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن، مۇشۇنداقتىم، مەن، مۇشۇنداقتىم، مۇشۇ ياش ۋاقتىدا مەن مەسچىتتە يېتىپ قالاتتىم. شۇنىڭ بىلەن بىر كۈنى دەيدۇ ئەمدى. كۆردۈم مەن چۈشۈمدە، ئەمدى، گوياكى ئىككى پەرىشتە تۇتۇپتۇ بۇ ئىككى پەرىشتە مېنى. ئىككى پەرىشتە كاپپىدىكى مېنى تۇتۇپ، ئۇنىڭدىكى بۇ ئىككىسى مېنى دوزاخقا ئاپىرىپتۇ. شۇنداق بىر چۈش كۆرۈپتىمەن دەيدۇ. ما ساھابىنىڭكى كۆرگەن چۈشى مۇنداق چۈش كۆرىدىكەن. قاچان شۇنداقلا قارىسام، شۇ دوزاخنىڭ ئۆزى قاتلانغۇچىدۇر. مەتۋىيەتۇن. يەنى قۇدۇقنى قاتلىغاندەك، يەنى قۇدۇقنى، يەنى قوپۇرۇپ، يەنى ئەتراپىنى قوپۇرۇپ، مۇنداق ياساپ قىلغاندەك، ئاشتاق دوزاخنىڭ ئىچى شۇنداق ياسىلىپتۇ دەيدۇ. يەنى مەتۋىيەتۇ دېگەن، تاۋا يەتۋى دېگەن قاتلى دېگەن گەپ. مەتۋىيەتۇ دېگەن گەپنىڭ ئۆزى مۇشۇ قۇدۇقنىڭكى ئۆزىنى كولاپ، كولاشنى كولىغاندىن كېيىن، سۇ چىققاندىن كېيىن، ئۇنىڭكى ئەتراپىنى مۇنداق، كېسەك بىر نەرسە كولا نېمە قىلماي، شۇ پېتىم تاشلاپ قويغاننىڭ ئۆزى مۇنداق ئاغزىنى ئېتىپ قىلماي، مۇشۇ ھالەت قىلىپ قويغاننىڭ ئۆزىنى بۇنى ئەرەبچىدە قەلىب دەيدۇ. بىر دېگەن ئام، ئۇنىڭكى جەمئىيسى ئابار. ئەمدى مەتۋىيەتۇ دېگەن گەپ، قۇدۇقنى كولاپ، ئۇنىڭكى ئەتراپىنى مۇنداق تام ياساپ، تام ياسىغاندىن كېيىن ئۇنىڭغا سۇ تارتىمىز دەپ، يەنە ئىككى تەرەپتىن مۇنداق چېلەك تارتىدىغان، مۇنداق تارتىدىغان نەرسىنى قويۇپ، مۇنداق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى مەتۋىي، تەي، شۇ دەيدۇ ئەمدى. يەنى دوزاخنىڭ ئۆزى شۇنداق كۆرۈپتۇ ئەمدى، ھەممىسى ئەتراپ ياسالغان، مۇشۇنداق نەرسە شۇ بار، نېمىدەك ئاشتاقچە كۆردۈم. شۇنداقلا كۆرسەم، بۇ دوزاخ ئۈچۈن باردۇر ئىككى مۈڭگۈزى بار دەيدۇ. ئىككى مۈڭگۈزى باركەن. ئىككى مۈڭگۈز. قەر دېگەن ئىككى مۈڭگۈز دېگەن گەپ بولدى. ئەمدى بۇ يەردە ئىككى مۈڭگۈزى بار دېگەن گەپنىڭ ئۆزى باشقا رىۋايەتتە ئىككى مۈڭگۈزگە ئوخشايدىغان ئىككى بىر ياغاچ بار دېگەن گەپ. بار مۇنداق رىۋايەت باركەن. ئەمدى بۇ يەردە ئىككى مۈڭگۈزگە ئوخشاش مۈڭگۈزدەك نەرسە ئەمەس. يەنى قۇدۇقنى رەسمىي ياسىغاندىن كېيىن ئەتراپىنى ئېتىپ يا دۇمبىلاق يا تۆت بۇرجەك قىلىپ، ئۇنىڭ ئىچىگە سۇنى تارتىپ، مۇنداق ئەكېلىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ يەردە ياغاچنى ئىككى تەرەپتىن مۇنداق قىلىپ قويىدىغان گەپ. قىلىپ قويغاندىن بۇ يەردە توۋلىنىپ نېمە قىلغان گەپ، شۇ مۇنداق مۈڭگۈزدەك بولىدۇ ئەمدى. مۈڭگۈزگە ئوخشايدىغان ئاشۇنداق ئىككى، يەنى قۇدۇق شۇنداق بولىدۇ. يەنى بۇ يەردە دوزاخنىڭ ئۆزى مۇشۇ ئابدۇللا ئىبن مەسئۇد، ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ كۆرگەن چۈشىنىڭكى ئۆزىدە مۇشۇنداق كۆرۈپتۇ ھەم بۇنى مۇشۇنداق تەسۋىرلەپ بېرىپتۇ. يەنى ئەينەن شۇنداق دېمەكچى ئەمەس. يەنى مۇشۇنداق بولۇشى مۇمكىن. يەنى باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەم قۇرئانى كەرىمدە دېگەن نېمە بار، سۈپەتلەر بار، ھەم ئاشۇنداق شۇ بولۇشى مۇمكىن. يەنى ئاشۇنداق ئەمدى. يەنى بۇ يەردە ئىككى مۈڭگۈزگە ئوخشاش مۇشۇنداق ئىككى نەرسە بولىدۇ، يەنى مۇشۇنداق بىر نەرسە باركەن. شۇنداقلا قارىسام، ئۇنىڭ ئىچىدە بىر مۇنچە ئادەملەر باركى، مەن ئۇنى تونۇدۇم دەيدۇ. مەن ھازىر تونۇدۇم بۇ ئادەملەرنى. تونۇغان ئادەملەر شۇنىڭ ئىچىدە تۇرۇپتۇ. بەس قىلدىم مەن دەيمەن، ئەئۇزۇ بىللاھى مىن زالىك. مەن دوزاخقا قاراپ، ۋاي ئاللا تائالا مېنى بۇندىن ساقلىسۇن، ئاللاغا سىغىنىمەن دەپ مۇشۇ گەپنى شۇ دەيمەن. دېدى. شۇ ئابدۇللا ئىبن ئۆمەر، شۇنى ئۇچقاچتى، بىزگە يەنە بىر پەرىشتە ئۇچقۇشۇپتۇ. يەنە بىر پەرىشتە ئۇچقۇشۇپ، مەن دوزاخنى كۆرۈپ، ئەئۇزۇ بىللاھى مىن زالىك، ئەئۇزۇ بىللاھى مىن زالىك دېگەندىن كېيىن، دېدى مەن ئۈچۈن، يەنە پەرىشتە، لەم تۇرە. سەن قورقۇلمايسەن. يەنى رائە يەرۇئۇ. قالە يەقۇلۇغا ئوخشاش بۇ ئەجۋەب ۋاۋى، رەئۇ دەيدۇ، قورقتى دېگەن گەپ. لەم تۇرە دېگەن نېمە؟ مەجھۇل. يەنى قورقۇلمايسەن. يەنى سەنگىچۇ قورقۇنچ ئەھۋال بولمايدۇ. سەن دوزاخقىچۇ كىرمەيسەن دەپ مۇشتاقچۇ دېگەنتى. دەيدۇ. ئەمدى بۇنى، ئەمدى مۇشۇنى مەن ئارزۇ قىلدىم دېگەندىكىن، بۇ گەپنىڭكى ئۆزى بۇ رىۋايەتتە مۇشۇ. بۇ رىۋايەتچۇ مۇشۇ. ئەمدى ما يەنە بىر رىۋايەتتە يەنە ئاخىرىدا، شۇنىڭ بىلەن مەن قىسقا قىلىپ سۆزلەپ بەردىم مەن، بۇ چۈشۈمنىڭكى ئۆزىنى ھەپسىگە. ئۇنىڭ ئاچىسى بولغاندىكىن، شۇنىڭ بىلەن ئۇ ھەپسىنىڭكى ئۆزى بۇ چۈشنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سۆزلەپ بەردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزلەپ بەرگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نىئمەر رەجۇلۇ ئابدۇللا لەۋ كانە يۇسەللى مىنەل لەيل دەپتۇ. ئەجەب ياخشى ئەر كىشى ئىكەن، ئابدۇللا. پەرزەن ئۇ كېچىسى قوپۇپ ناماز ئوقۇغان بولسا ئىكەن، دېدى. شۇنىڭ بىلەن بولغان ئىدى، بۇنىڭدىن كېيىن ئابدۇللا ئۇخلىمايتتى، كېچىدىن مەگەر ئاز ئۇخلايتتى، دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بۇ يەردە كېچىدە قوپۇپ تەھەججۇد ناماز ئوقۇشنىڭكى بىر نېمىسى بار، ئالاھىدىلىكى بار. مۇشۇنداق پەزىلىتى بار. ئۇ پەزىلىتى قاۋۇل. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دېدى؟ نىئمەر رەجۇلۇ ئابدۇللا لەۋ كانە يۇسەللى مىنەل لەيل. مانا ئابدۇللا كېچىدە قوپۇپ ناماز ئوقۇغان بولسا، نېمانداق ياخشى كىشى بولۇپ كېتىتتى. ئەمدى ئابدۇللانىڭكى رەسمىي ئوبدان ياخشى ئادەم بولۇشى ئۈچۈن كېچىدە قوپۇپ ناماز ئوقۇماسلىق بۇ توسقۇنلۇق بولۇپ قالدى. مانا مۇشۇنداق قىلغان بولسا تېخىمۇ ياخشى ئادەم بولۇپ كېتىدۇ، دېدى. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئابدۇللانىڭكى تېخىمۇ ياخشى ئادەم بولۇشى ئۈچۈن ئۇنىڭغا نېمە قىلدى؟ كېچىدە قوپۇپ تەھەججۇد ناماز ئوقۇشنى شۇ دەلىل قىلدى. دەلىل قىلغان بولغاندىكىن، شۇڭا كېچىدە قوپۇپ ناماز ئوقۇشنىڭكى ئۆزى، يەنى دوزاختىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى يىراقلاشتۇرۇپ، ئۇ يەرگە نېمە قىلمايدىغان، كىردۈرمەيدىغان، جەننەتكە ئەكىرىدىغان نېمە بولغان بولدى؟ ئىش شۇ بولغان بولدى. مانا بۇ ئېتىبار بىلەن كېچىدە قوپۇپ تەھەججۇد ناماز ئوقۇش ياكى زىكىر تەسبىھ ياكى قۇرئان ۋە ھاكازا بىر نەرسە قىلىشنىڭكى ئۆزىنىڭكى ئەپزەل، پەزىلەت ئىكەنلىكى بۇنىڭ ئۈچۈن ئۇقتۇق. مانا بۇنى شۇ بىلدۈردى، دەيدۇ ئىمام بۇخارىي. ئەمدى بۇ يەردە بۇ كېچىدە قوپۇپ ناماز ئوقۇشنىڭكى ئۆزى، بۇ يەردە ھەدىس جىق. ئەمما ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھىگە، مەسىلەن، ئىمام مۇسلىم، باشقا ئىمام تىرمىزى، ئىمام ئەبۇ داۋۇد قاتارلىق مۇھەددىس ئالىملارنىڭ بار. لېكىن ئۇ ھەدىس بولسىمۇ، قارىغان چاغنىڭ ئۆزىدە ئۇ ھەدىسنىڭ ئۆزى ئىمام بۇخارىينىڭكى ئۆزىنىڭكى شەرتلىرىگە، ھەدىسنى رىۋايەت قىلىش شەرتىگە چۈشمىگەن گەپ. چۈشمىگەندىن كېيىن شۇ ھەدىسنىچۇ كەلتۈرگەن گەپ. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن ئىمام بۇخارىي دەيدۇ، كېچىدە قوپۇپ مۇشۇنداق ئىبادەت قىلىشنىڭكى ئەۋزەل ئىكەنلىكىچۇ مۇشۇنىڭ ئۈچۈن سابىت بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن كېچىدە قوپۇپ ناماز ئوقۇپ ياكى زىكىر تەسبىھ مۇشۇنداق ئوقۇش ناھايىتى كاتتا نېمە ئۇ؟ ئەمەل دەيدۇ ئەمدى ئىمام بۇخارىي. بابۇ تولى سۇجۇدى فى قىيامىل لەيلى. مانا بۇ سەجدىنى ئۇزۇن قىلىشنىڭكى بابىدۇر، قىيامۇل لەيلىدە. مانا قىيامۇل لەيلى دەپ كەلگەن ۋاقتىمىزدا ئەسلى مانا بىز ئاۋياتىكى دېگىنىمىزدەك كېچىدە قوپۇش دېگەن گەپ بولىدۇ. كېچىدە قوپۇش مەيلى تەھەججۇد بولسۇن، مەيلى ئوبورنى چىقىمەن بولسۇن، يا بىر يېرى ئاغرىپ قوپۇپ كەتكەن بولسۇن، ھەممىسى ئام. لېكىن ما بىزنىڭكى ماۋۇ دىنىي ئىسلام مۇشۇ ھەدىس ۋە ئۇنىڭدىن باشقا پىقھىي كىتابلارنىڭكى مۇشۇ ھېلىقى نەپلى ئىبادەت كەلگەن ۋاقتىدا، قىيامۇل لەيل دەپ كەلگەن ۋاقتىمىزدا كېچىدە قوپۇپ مەخسۇس ئوقۇلىدىغان مانا ناماز ۋە زىكىر تەسبىھنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ قىيامۇل لەيل دەيدۇ. يەنى ئومۇميۈزلۈك بەزى ئالىملار قىيامۇل لەيل دەپ كەلسە نامازنىچۇ كۆزدە تۇتىدۇ. ئەمدى بۇ يەردە بىز ئەمدى قىيامۇل لەيلنىڭ ئۆزىدە، ما گەپنى، ما يەردە دېيىشى ئىمام بۇخارىينىڭ تەھەججۇدنىڭ ئۈستىدە كېتىپ بارىمىز. يەنى تەھەججۇد قاۋاقتا ئوقۇيدىكەن؟ كېچىدە ئوقۇلىدىغان نامازكەن. يەنى ئۇخلاپ بولغاندىن كېيىن تازا ئۇيقۇ كېلىپ تۇرسىمۇ، بولۇپمۇ تۈن تەڭدىكى تاڭ ئاتقۇچىلىق بولغان ئارىلىقتا ئوقۇپ قوپۇپ ئوقۇيدىغان نامازنىڭكى تەھەججۇد. مانا بۇنىچۇ كۆزدە تۇتىدۇ. شۇڭا بۇ يەردە ئاساسەن شۇ نامازنىچۇ دېيىلىۋاتىدۇ. يەنى بۇ يەردە كېچىدە قوپۇپ تەھەججۇد ناماز ئوقۇغان بولسا، ئۇ چاغ نامازنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ سەجدە بولىدۇ. سەجدىنىڭ ئۆزىنى ناھايىتى نېمە قىلىش كېرەك؟ ئۇزۇنچۇ قىلىش كېرەك. دەيدۇ. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئەبۇل يامان. دېدى ئەبۇل يامان، خەۋەر بەردى بىزگە شۇئەيب. شۇئەيب بولسا زۆھرى دېدى، دېدى زۆھرى. خەۋەر بەردى ماڭا ئۇرۋە. شۇنداق دەپ جەزمەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا خەۋەر بەردى ئائىشە، شۇ ئۇرۋىگە. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ناماز ئوقۇيتتى، 11 رەكەتنىچۇ ئوقۇيتتى. ئەمدى 11 رەكەتنى مانا ئوقۇيتتى. بولغان، بولىتى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى نامىزى بولىتى. يەنى كېچىدە ئوقۇيدىغان نامىزىچۇ بولىتى دەيدۇ. ئەمدى مۇشۇنىڭغا ئاساسەن، مانا كۆپ سانلىق ئالىملىرىمىز، مانا كېچىدە ئوقۇيدىغان نامازنىڭكى سانى قانچە؟ مانا 13 دەپچۇ قارىلىدۇ. 13 دەپ قارايدۇ. بۇنىڭكى سەككىز، ئاۋۇ ئۈچ رەكەت ۋىتىر، شۇنىڭ بىلەن 13 بولىدۇ. ئەمدى باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەسىلەن، يەتتە ئوقۇيدۇ دېگەنلەرمۇ بار، توققۇز ئوقۇيدۇ دېگەن رىۋايەتلەرمۇ بار. مەسىلەن، 15، مۇشۇنداق ئوقۇيدىغان رىۋايەتچۇ بار. ئەمما ئائىشەمنىڭكى مانا مۇشۇنداق، 11 رەكەتتە ئوقۇيدۇ دېگىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئايالى توققۇز. توققۇز بولغاندىن كېيىن، توققۇز كۈننىڭكى ئىچىدە، يەنى، سەۋدە رەزىياللاھۇ تائالا ئەنھا ئۆزىنىڭ كۈنىنى ئائىشەمگە ھەدىيە قىلىپ بېرىۋاتقان بولسا، يەنى ئائىشەمگە شۇ توققۇز كۈننىڭكى ئىچىدە ئىككى كۈن. ئىككى كۈننىڭكى ۋاقتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە تۇرىدۇ. ئۇنىڭدىكى باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە باشقا ئاياللارنىڭ نېمىسى بار. يەنى دېمەك، ئائىشەمنىڭكى 13 رەكەت ناماز ئوقۇيتتى دېگىنى ئۆزىنىڭكى نۆۋىتى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە كۆرگىنى شۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يەنە باشقا ئاياللىرى ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر سەپەر قىلدى، بىر يەرگە ماڭدى دېگەن ۋاقتىمىزدا باشقا ساھابىلەرنىڭكى نېمە قىلغان بار، رىۋايەت قىلغان ھەدىسلىرى بار. يەنى ئۇنداق، ئۇ ئانىڭ زىتچۇ ئەمەس. يەنى بۇنداقچۇ نېمە قىلىمىز، چۈشىنىمىز. شۇنىڭ بىلەن سەيد قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېلىقى سەيدىنى، مانا شۇنىڭدىن، يەنى شۇ كېچىسى قوپۇپ ئوقۇيدىغان ئاشۇ نامازدىن بىر نېمەسىنىڭكى مىقدارى، بىر نېمەسىنىڭكى مىقدارى ئىچىدىكى ئوقۇيدۇ، سىلىنىڭكى بىرىڭلار 50 ئايەتنى شۇنىڭ ئالدىدىكى كۆتەرگەن بېشىنى. ئەمدى رۇكۇ قىلىپ، رۇكۇدىن باش كۆتەرگىشنىڭكى ئالدىدا سىلىنىڭ بىرىڭلار 50 ئايەت ئوقۇيدۇ. 50 ئايەت ئوقۇغان مىقدارىغىچىلىك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاشۇ سەجدىنىچۇ قىلىتتى. يەنى 50 ئايەت دېگەن نېمە گەپ؟ يەنى بىزنىڭكىدەك شاررىت ئەمەس. مانا ئالدۇرما تەرتىپلەرچە ئوقۇيتتى. يەنى دېمەك، سەجدە ناھايىتى ئۇزۇنچۇ قىلىتتى. تەھەججۇد نامازىنىڭ بىر ئالاھىدىلىكىچۇ مانا شۇ. ۋە كۆتۈرتۈپ، رۇكۇ قىلىپ پەيغەمبەر ئىككى رەكەتنى، مانا ئىككى رەكەت نامازنىڭكى ئۆزىنى بامداتنىڭكى نامىزىنىڭ ئالدىدا. يەنى بامداتنىڭ پەرز نامىزىنىڭ ئالدىدا تاڭ ئاتقاندىن كېيىن ئىككى رەكەت نامازنى ئوقۇپلا ئاندىن كېيىنچۇ قىلىتتى. بۇ 13تىن باشقا. ئاندىن كېيىن ياتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئوڭ تەرىپىگە ئاساسەن نېمە قىلدى؟ ياتتى. ھەتتاكى كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر مۇئەززىن. ناماز ئۈچۈن مۇئەززىن ئۈچۈن كېلەتتى، ئاندىن كېيىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلدى؟ مانا مەسچىتكە چىقىپ كەتتى، دەپ، مانا ئائىشە مۇشۇنداق نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا تەھەججۇد نامازىدىكى رۇكۇسىنىڭكى، سەجدىنىڭكى ئۆزى ناھايىتى نېمە؟ ئۇزۇن قىلىش كېرەك. بۇ باشقا نامازنىڭكى نېمىسىگە ئوخشىمايدۇ. مانا ھەر بىر ئوقۇلغان نامازنىڭ، بولۇپمۇ نەپلى نامازلارنىڭكى بىر ئوخشىمايدىغان بىر تەرىپى بار. مەسىلەن، سالاتۇ زۇھانىڭكى ئوخشىمايدۇ، سالاتۇ ئىشراقنىڭ ئوخشىمايدۇ. ئۇنىڭدىن باشقا، مانا تەھەججۇد ناماز دەيمىز، ۋىتىر ناماز دەپ ئوخشىمايدىغان بىر نېمىلەر بار، ئالاھىدىلىكچۇ بار. ئەمدى بۇ نامازنىڭكى ئوخشىمايدىغان تەرىپى شۇ، شۇ. رۇكۇنى ئۇزۇن قىلىدۇ، سەجدىنى نېمە قىلغان گەپ؟ ئۇزۇن قىلىدىغان گەپ. ئەمدى ئۇنداق قىلمىسا بولامدۇ؟ بولىدۇ. لېكىن تەھەججۇد ناماز دېگەن ۋاقتىمىزدا بۇنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بابۇ تەركىل قىيامى لىل مەرىدى. ئەمدى بىز ئەمدى يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، زادى شۇ كېچىدە قوپۇپ ناماز ئوقۇمىساقچۇ بولمايدىكەن. بۇ چىقىدۇ. بۇ چىققاندىن كېيىن ئەمدى كېسەل بولۇپ قالسا قانداق بولىدۇ دېسە، ئەمدى شۇنىڭ بابى. مانا قىيامنى تەرك ئېتىشنىڭكى بابىدۇر، كېسەلنىڭ جەھىتىدىن. يەنى كېچىدە قوپۇپ تەھەججۇد ناماز ئوقۇشنى ئوقۇمىسىمۇ بولىدۇ. قانداق ۋاقىتىمىزدا؟ كېسەل بولۇپ قالغان ۋاقتىمىزدا. بۇ نېمە ئۇ؟ رۇخسەت، ئۇ دۇرۇس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئەبۇ نۇئەيم. دېدى ئەبۇ نۇئەيم، ھەدىس بايان بىزگە سۇپيان، سۇپيان بولسا ئەسۋەدتىن، دېدى ئەسۋەد. ئاڭلىدىم مەن جۇندۇبتىن. دەيدۇ جۇندۇب. شىكايەت قىلدى پەيغەمبىرىمىز، يەنى ئاغرىپ قالغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا بىر كۈنى شۇ ئاغرىپ قالغان ئىدى. ئاغرىپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن مانا تۇرالمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بىر كېچە يا ئىككى كېچىچۇ تۇرالمىدى. نېمىگە؟ تەھەججۇد نامازغا. يا يەنە بىر رىۋايەتتە ئۈچ كېچە. مۇشۇنداق نېمە قىلالمىدى؟ تۇرالمىدى. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەمنىڭ مۇشۇنداق ئوقۇيدىغان ئادىتى باركەن. بۇ ئادەتكە ئاساسەن ئۇ ئادەم ئاغرىپ قېپتۇ. يەنە ئاغرىپ قالسىمۇ نېمە ئەمەس. مۇشۇنداق ئاغرىپ قېلىش يا سەپەر ۋە ھاكازا مۇشۇنداق ئىش بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قىيامنىڭكى ئۆزىنى نېمە قىلسا بولىدۇ؟ ئوقۇماي قىلىپ قويسىچۇ بولىدۇ. شۇڭا ئۇنىڭكى ۋاقتى شۇ، ئاندىن قازاسى قىلىش دېگەن گەپ يوق. شۇڭا تۈگەيدۇ دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە مۇھەممەد ئىبن كەسىر، دېدى مۇھەممەد، خەۋەر بەردى بىزگە سۇپيان، سۇپيان بولسا ئەسۋەد ئىبن قەيستىن، بۇ كىشى بولسا جۇندۇب ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى جۇندۇب، مانا توختاپ قالدى، جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نېمە قىلىپ قالدى؟ توختاپ قالدى. يەنى كېچىكىپ قالدى. يەنى ۋەھىي كېلىشتە مانا جىبرىئىل ئەلەيھىسسالام پەيغەمبەر ئەلەيھىسسالام توختاپ قالدى. توختاپ قېلىپ، مەلۇم مۇددەت ۋەھىيچۇ كەلمىدى دەيدۇ. ۋەھىي كەلمىدى. شۇنىڭ بىلەن دېدى بىر ئايال، قۇرەيش قەبىلىسىدىن بولغان بىر ئايال. ئەبتەئە ئەلەيھى شەيتانۇ دېدى. مانا كېچىكىپ قالدى. مانا كەلمىدى. بۇ مۇھەممەدكە مۇھەممەدنىڭ شەيتىنى دېدى. بۇ كىم؟ ئەبۇ لەھەبنىڭكى ئايالى بولغان ئۇممۇ جەمىل، ئەبۇ سۇپياننىڭ قىزى بولغان نېمە؟ ئۇممۇ جەھىل دېگەن بۇ ئايال مۇشتاقچۇ دېگەن. بۇ كاپىر. كاپىر، مۇشتاقچۇ دېگەن. ئەمدى بۇ يەردە بۇنداق دېيىشنىڭ ئۆزىدە، مانا ئەبۇ، مانا سۈرە تەببەتچۇ، سۈرە تەببەت چۈشكەن. چۈشكەن ۋاقتىمىزدا بۇ بىر كۈنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلگەن. سەن نېمە ئۈچۈن مېنى نېمە قىلىسەن، تەنقىدلەيسەن دېگەن ۋاقتىنىڭ ئۆزىدە، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن تەنقىدلىمىدىم، ئاللا سېنى تەنقىدلىدى دەيدىكەن. دېگەندىكى بۇ كېتىدىكەن، شۇڭا بىر شۇ ئارىلىقتا ئاندىن كېيىن ۋەھىي شۇ توختاپ قالىدىكەن. بۇنىڭ رىۋايىتى ناھايىتى جىق. مۇشۇنداق بولغاندىكىن شۇ بىر كۈنى كېلىپ، ھەي، نېمە بولدى سېنىڭكى؟ شەيتان ئەمدى كەلمەيدىغۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋەھىي كەلگەن ھامان ھاملا شۇ ۋاقىت ئۆزىدە مەيلى مۆمىن بولغان، مۇسۇلمان ھەممىسى يەتكۈزىدىغان گەپكەن. يەتكۈزگەندىن كېيىن بۇنى ئوقۇدى ئەمدى، نېمە كېلىپ تۇرىدۇ دەپ، شۇ چاغدا ھەممە ئادەم دىققەت قىلىپ تۇرىدىغان ۋاقىت. شۇڭا كەلمىدى، ھېچبىر ئوقۇمىدى. ئوقۇمىغاننى ئوقۇپ، ئاندىن كېيىن بىر ئۆچىنى ئېلىش ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە بولدى سېنىڭ شەيتىنىڭ؟ شەيتىنىڭ ئەمدى نېمە بولدى بۇ يەردە؟ كەلمەيۋاتىدىغۇ، دەيدۇ. يەنە بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە، سېنىڭكى شەيتىنىڭ سېنى تاشلىۋېتىپتۇ. قالاكە. يەنى شۇ، قالاكە. يەنى سېنى دۈشمەن كۆرۈپ، سېنى تاشلىۋېتىپتۇ، تەرك ئېتىۋېتىپتۇ، دەپ قاقاقلاپ كۈلۈشۈپ كەتكەن دەيدۇ ئەمدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن نېمە قىلدى دەيدۇ ماۋۇ جۇندۇب ئىبن ئابدۇللا. شۇنىڭ بىلەن چۈشتى، ۋەددۇھا ۋەللەيلى ئىزا سەجا، ما ۋەددەئەكە رەببۇكە ۋە ما قالا دېگەن مۇشۇ ئايەت نېمە قىلدى؟ چۈشتى. دەپ، مۇشۇ گەپنى نېمە قىلىدۇ؟ دەيدۇ. ئەمدى بۇ يەرنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مۇشۇ سۈرە ۋەززۇھانى مۇشۇ چۈشنىڭكى ئالدىدا بولغان ۋاقتىنىڭ ئۆزىدە بەزىلەر دەيدۇ، بىر قانچە كۈن، بەزىلەر 42 كۈن دەيدۇ، بىر قانچە كۈن مۇشۇنداق توختاپ قالغانكەن. توختاپ قالغاندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە يەنە باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە سېنىڭ ساھىبىڭگە نېمە بولدى؟ مەسىلەن، خەدىچە رەزىياللاھۇ تائالا ئەنھا دېگەندەك مۇشۇنداق بىر رىۋايەت باركەن. بۇنىڭغا ئاساسەن خەدىچە ۋە باشقا كىشىلەر، يا رەسۇلاللا، ئەمدى سېنىڭ ۋەھىي كەلمەيۋاتىدۇ دەيدىكەن. بەزى يامان كىشىلەرنىڭ ئۆزى، مەسىلەن، ئۇممۇ جەمىلدەك، مۇنداق، نېمىنىڭكى ئۆزى، شەيتىنىڭ دەيدىغان مۇشۇنداقچۇ رىۋايەت بوپتىكەن. مۇشۇنداق ئىشلار بوپتىكەن. ئۇنىڭدىكى ئاندىكى ۋەززۇھا نېمە قىلغان؟ چۈشكەنتى دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى ما ھەدىسنىڭ ئۆزىنى بۇ بابقا كەلتۈرۈشى بۇ يەردە مانا كېسەل بولۇپ قالغانلىق جەھىتىدىن مانا قىيامۇل لەيلنى تەرك ئەتسە بولىدۇ دەيدىغان بۇنداق بىر رىۋايەت بۇ يەردە ھەدىسى يوق. لېكىن بۇ ھەدىسنىڭكى ئۆزى رىۋايەت ئىككى بولسىمۇ، مانا رىۋايەتنىڭكى ئۆزى بۇ يەردە مۇھەممەد كەسىر رىۋايەت قىلدى. يۇقىرىقى ھەدىسى ئەبۇ نۇئەيم ھەدىس رىۋايەت قىلدى. بۇنىڭكى سەۋەبى ئۆزى ئىككى بولسىمۇ، لېكىن بۇنىڭكى نېمىسى لەپزى، يەنى ئىككى بولسىمۇ، بۇنىڭكى ماھىيەتتە ئىككىسى سەنەد جەھەتتە ھەممىسى ئوخشاش. يەنى ئىككىسى بىر دەيدۇ. چۈنكى ئا ھەدىسنىڭ ئۆزىدىمۇ جۇندۇب، ما ھەدىسنىڭ ئۆزىدىمۇ نېمە؟ جۇندۇب. جۇندۇب بولغاندىكى بۇنىڭكى رىۋايىتى بەزى رىۋايەت ئوخشىمىسىمۇ، لېكىن بۇنىڭكى ئىككىسى بىر دېمەكچى. بىر بولغانلىقى ئۈچۈن شۇ ئىمام بۇخارىي ما ھەدىستە يۇقىرىدا كۆرۈنۈشتە بۇنداق بىر ئالاقە بولمىسىمۇ، بۇ يەردە ئىككى ھەدىسنىڭكى، يەنى راۋىينىڭكى ئاساس ماھىيەتتە بىر. بىر تۇتاش گەپ بۇ دەيدۇ. ئاغرىپ قالدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق بولۇپ قالدى، ئانداق بولۇپ قالدى دېگەندىن كېيىن، يەنى شۇ ۋاقىت ئۆزىدە مۇشۇنداق ئىش بولغان. بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى مەككىدە بولغان ئىش دېگەن گەپ بولىدۇ بۇنىڭغا ئاساسەن. ئانداق بولغاندا شۇنىڭ بىر دېگەنلىكى ئۈچۈن ئىمام بۇخارىي بۇنىڭ ئىشارەت قىلىپ، ما ئىككىنچى ھەدىسنى بۇ يەردە كەلتۈرۈش سەۋەبچۇ شۇ، شۇ ئەمدى. بولمىسا بۇ يەردە ھېچقانداق بىر نېمە يوق، بۇ يەردە ئالاقىچۇ يوق. باب تحريض النبي صلى الله عليه وسلم على صلاة الليل والنوافل من غير إيجاب دەيدۇ. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى قىزىقتۇرۇشنىڭكى بابىدۇر. مۇئمىن، مانا مۇسۇلمانلارنى كېچىنىڭكى نامىزىغا قىزىقتۇرۇشنىڭ بابىدۇر. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ سۆزى ۋە ئەمەلىيىتى ئارقىلىق نېمە قىلغان؟ قىزىقتۇرغان. ئۇنى ئوقۇڭلار دەپ. بۇ نېمىنى بىلدۈرىدۇ ئاندىن كېيىن؟ مانا سۈننەت، نەپلى شۇ بىلدۈرىدۇ. ۋە يەنە نەپلى نامازلارغا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى نەپلى نامازلارغا قىزىقتۇرۇشنىڭ نېمىسى ئۇ؟ بابى. ئەمدى بۇ يەردە كېچىنىڭكى نامىزىغا قىزىقتۇرۇش. بۇ نېمە ئۇ؟ خاس. ئەمدى نەپلى نامازچۇ؟ نەپلى ناماز دېمەك، پەرز نامازدىن باشقا بولغان نامازنىڭ ھەممىنى نېمە دەيدۇ؟ نەپلى دەيدۇ. ئۇنىڭ ئىچىدە سۈننەت راتىبىلىرى بار. مەسىلەن، بەش ۋاق نامازنىڭ ئالدى ئارقىدا ئوقۇيدىغان. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، سالاتۇ زۇھا، ئۇنىڭ بىر تەھەججۇد ۋە ھاكازا نامازلارچۇ بار. پەرز بولمىغان نامازنىڭ ھەممىسى نېمە ئۇ؟ ناماز. بۇ نېمە؟ نەپلى ناماز بولدى، زىيادە ناماز بولغاندىكىن. ئەمدى بۇ يەردە كېچىنىڭكى نامىزى قىزىقتۇرۇش، بۇ تەھەججۇد ناماز. شۇنىڭكى ئىچىدە نەپلى نامازى تەھەججۇد بار. بۇ يەردە ئەمدى بۇنى دەپ بولغاندىن كېيىن نەپلىنى نېمە قىلدى؟ بۇ يەردە ئەكەلدى. بۇ يەردە نېمە قىلىش؟ خاس دېگەندىن كېيىن ئامنى دېيىش ئارقىلىق ئومۇملاشتۇرۇش. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇئمىن مۇسۇلمانلارغا كېچىدە ئوقۇلغان نامازغا ئەمەس، شۇنىڭ بىلەن بىرلىكتە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا باشقا نەپلى نامازلارنى ئوقۇشقا ئەگەر ۋاقتى بولسا، ئىمكانى بولسا، مانا ئوقۇشقا نېمە قىلغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام قىزىقتۇرغان. مانا مۇشۇ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ. بۇ قىزىقتۇرۇش نېمە قىلماستىن، ئىجاب قىلماستىن. زادى ئوقۇمىساڭ قەتئىي بولمايدۇ، گۇناھكار بولۇپ كېتىسەن دېمەستىنلا. يەنى ھەر ئادەم ئۆزىنىڭكى ۋاقتى، ئۆزىنىڭكى خۇشاللىقى، جانلىقلىقى، ئېتىقادى، تەقۋالىققىچۇ قارىتىلغان ئىبادەت بۇ. بۇ ئاشۇنداق بولغاندىكىن بۇ نېمە بولدى؟ ئۇ شۇڭا نەپلە. بۇنىڭغا قارىتا ساۋابچۇ جىق بولىدۇ. ۋە كېچىدە كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئەمدى تەرەققە يەترۇقۇ دەيدۇ، كېچىدە كەلگەننىڭ ئۆزى تەرەق دەيدۇ ئەمدى. كېچىدە كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا ۋە ئەلى ئەلەيھىمسالاتۇ ۋەسسالامغا نېمە قىلدى؟ كېچىسى كەلدى. بىر كېچىسى. ناماز ئۈچۈنچۇ ئالاھىدە كەلگەن دەيدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدى بىلەن ئۆزى ئوقۇيدۇ ئەنە. ئوقۇغاندىن كېيىن بالا-ۋاقىلارنى چۈشۈپ باشلايدۇ. بالا-ۋاقىلارغا ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى بىۋاسىتە كېچىسى بېرىپ، مانا ئەلى بىلەن پاتىمە بىلەن ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ كىرىپ، مۇشتاقچۇ قوپۇپ ناماز ئوقۇڭلار، ۋاي تۇرۇڭلار دەپچۇ مۇشتاقچۇ دېگەن. بۇنىڭغا نېمە قىلغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ سۆزى ئارقىلىق قىلسىمۇ، مانا ئەمەلىيىتىدە مۇشتاقچۇ قىزىقتۇرغان دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئىبن مۇقاتىل. دېدى ئىبن مۇقاتىل، ھەدىس بايان قىلدى بىزگە ئابدۇللا خەۋەر بەردى، بۇ ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە مەمەر. بۇ كىشى بولسا زۆھرىدىن، زۆھرى بولسا ھىند بىنتى ھارىستىن. بۇ كىشى ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئويغاندى بىر كېچىسى. يەنى ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھا نۆۋەت كېلىپتىكەن. شۇ بىر كېچە پەيغەمبەر ئويغىنىپ كېتىپتۇ. ئويغىنىپ كېتىپ دېدىكى، سۇبھاناللا دېدى. سۇبھاناللا نېمە ئۇ؟ تەئەججۈب. ئەسلى سۇبھاناللانىڭكى بۇ يۇقىرىدا ئۆتۈپ كەتكەن ھەدىس بۇ. يەنى سۇبھاناللا دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ بۇ سۇبھاناللا دېگەن گەپنىڭ ئۆزى، نېمە دېگەن گەپ؟ يەنى سۇبھاناللا ۋە بىھەمدى دېگەن مۇشۇ سۆزنىڭكى نېمىسى؟ ئىسمى. ئىسمىچۇ بۇنىڭكى ئەلىمى. بۇ سۇبھان دېگەن مەپئۇل مۇتلەق بولۇپ، ئۇنىڭكى مەپئۇلى نېمە؟ نېمە ئۇنىڭكى پائىلى، ئۇنىڭكى پېئلى مەھزۇپ. يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى سۇبھاناللا دېگەن ئۇسەببىھۇللاھە، تەسبىھەن. يەنى ئاللا تائالاغا مەن ئاللا تائالانى ھەر قانداق ئەيىب، نۇقسان، كەمچىللىكتىن مەن نېمە قىلىمەن؟ ئۇ زاتنىڭ ئۆزىنى پاكلايمەن. مانا بۇ زات ھەر قانداق ئەيىب، نۇقسان، ئاجىزلىق ۋە كەمچىللىكنى بىلدۈرىدىغان بارلىق سۈپەت قىلىقلاردىن پاكىز دېگەن نېمە بولغان بولىدۇ؟ گەپ بولغان بولىدۇ. بۇ سۇبھاناللانىڭچۇ مەنىسى. ئەمدى بۇ يەردە تەئەججۈب. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئويغىنىپلا سۇبھاناللا دېگەن گەپ. نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئويغىنىپ؟ مازا ئۇنزىلە لەيلەتە مىنەل پىتنەتى. نېمە ئانداق بىر نەرسىكى چۈشۈرۈلدى بۈگۈن كېچە پىتنىدىن. پىتنىدىن چۈشۈرگەن نەرسە نېمە؟ ئاجايىپ قورقۇنچلۇق بىر نەرسە چۈشۈپ كەتتى يا. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. مازا ئۇنزىلە مىنەل خازائىن. مانا نېمە ئانداق بىر نەرسىكى چۈشۈرۈلدى، ئۇ نەرسىنى نېمىلەردىن؟ نېمىدىن ئۇدۇ؟ خەزىنىلەردىن، دەپپى دۇنيادىن ئىدى. مانا مۇشۇ دەپپى دۇنيادىن چۈشۈرگەن نەرسە نېمە؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى كۆرگەن چۈشىنىڭ ئۆزى قورقۇپ، ھەيران قېلىپ، مۇشۇنداقچۇ قوپۇپ كەتكەنتى دەيدۇ ئەمدى. ئەمدى مانا بۇ ھەدىسنىڭ ئۆزى يۇقىرىدا مانا، دەپ ئۆتۈلگەن كىتابۇل ئىلمىنىڭ ئۆزىدە. بۇ يەردە پىتنىنىڭكى ئۆزى نېمە دېگەن گەپ؟ پىتنە دېگەن گەپ. پىتنىنىڭكى ئۆزى ئەسلى ناھايىتى بىر نەرسىنىڭ ئۆزىنى، بولۇپمۇ شۇ ئالتۇننىڭكى ئۆزى تاۋلىغان ۋاقىت ئۆزىدە، ئۇنىڭدا باشقا بىر نەرسە مۇنداق ئارىلىشىپ قالمىسۇن دەپ، ئوتقا رەسمىي ئۇنى قىزىتىپ، 100% ساپ قىلىمەن دەپ، ئاندىن قىلغان ئۆزىنى ئەسلى پەتەن دەيدۇ ئەرەبچىدە. يەنى بۇ پەتەن دېگىنى، يەنى بۇ نېمە دەيمىز بۇنى؟ يەنە بىر مەن سىناق، ئىمتىھان شۇ دەيمىز. ئۇنىڭدىن باشقا ئىمتىھان، سىناق دەپ كېلىدۇ، گۇناھ كەبىرە، ھارام دېگەن مەنىدە كېلىدۇ، ئۇرۇش، تالاش، ئۆلتۈرۈش، دېگەندەك ھەر قانداق ئازدۇرۇش ھەم ھەر قانداق خاتا پىكىر، ھەممە نەرسە ئۆزىنى ئۈچۈن نېمە قىلىدۇ دەپ ئۇنى پىتنە دەپ ئالىدۇ. چۈنكى بۇ نەرسىنىڭ ئۆزى ئاللا تائالا ھەر قانداق بىر مۆمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭ مەيلى ئېتىقادى، مەيلى ئەخلاقى، مەيلى مۇئامىلىسى، ھەر قانداق ھەرىكەتتە بولسۇن، تۈپتۈز ئۇنداق بولىدىغان ئىش يوق. ھەر بىر ئىشنىڭ ئۆزىدە شۇ ئادەمنىڭ ئۆزىنى شۇ قىلغان ئىشنىڭكى ئېتىقادى ۋە ئەمىلى ۋە ئۇنىڭدىن باشقا ئەخلاقى ۋە ھاكازا ئىشلارنىڭ ئۆزىدە بۇ ئادەم راست چىڭ تۇرامدۇ، تۇرمامدۇ؟ بۇنى نېمە قىلىش؟ ئۇنىڭغا ئىمتىھان قىلىپ سىناش. شۇ قىلىش ئارقىلىق ئاشۇ چىڭ تۇرىدىغان بولسا، بۇنى ئاندىن كېيىن ھەر خىل قىيىنچىلىقنى كەلتۈرۈش ئارقىلىق بۇنى تاللاپ، رەسمىي، ھەقىقىي تەقۋا، مۇتتەقى ھالەتكە ئەكېلىش. بۇ نېمە ئۇ؟ ئىمتىھان. مانا بۇنداق شۇ، بۇ شۇ پىتنە بولىدۇ. ئەمدى بۇ يەردە پىتنىدىن ئىبارەت بولغان نەرسە بۈگۈن كېچىچە چۈشۈرۈلدى دېگەن گەپ. يەنى پۈتۈن ئومۇمىي مۇسۇلمانلارغىكى ئالدىغا كېلىدىغان، كەلگۈسىدە كېلىدىغان، بۇلارنى ھەر خىل تەرەپتىن مۇشۇنداق قىيىنچىلىق، ھەر خىل ئاپەت، مۇسىبەت كېلىدىغان بىر خىل ئەھۋاللار. بۇ نېمە قىلىدۇ؟ بۇنى كۆزدە تۇتۇلىدۇ. يەنى بۇ نەرسە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام چۈشۈرۈپتۇ دېگەن گەپنىڭ ئۆزى نېمە دېگەن گەپ؟ يەنى چۈشۈرۈپتۇ دېگەن گەپ ئىككى مەنىسى بار. بىرسى ھېسسىي نەرسە مۇنداق چۈشكەن. يەنە بىرسى، مەسىلەن، بىر ئادەم ماياگە مەن چۈشتۈم، ماياگە باردىم دېگەن گەپنىڭ ئۆزى شۇ. يەنى ئاللا تائالا مۇشۇ كۈنلەرنىڭ شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كۆرگەن شۇ چۈشىنىڭكى ئۆزىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كۆرگەن چۈشىنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا تائالا مانا مۇشۇ ئاسمان تەرەپتىن يەر شارىنىڭ ئۆزىگە مانا مۇسۇلمانلارغا بولىدىغان ئىشنى تەقدىر قىلىپ بەكىتىپ بولغان دېگەن گەپ. يەنى شۇنچە، شۇ چۈشۈرگەن، شۇنى ئۇقتۇرغان پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دېگەن گەپ. مانا مۇشۇنداق، مۇشۇنداق ئىشلار بولىدۇ، ئۇقتۇردى دېگەن گەپ. بۇنى قاراپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن، مۇنداق شۇ قوپۇپ قالغان گەپ. ئەمدى خەزىنىلەردىن نېمە چۈشۈرۈلدى بۈگۈن؟ يەنى خەزىنە، خەزىنە دېگەن گەپ، خەزانە، خەزىنەتۇننىڭ جەمئىسى. خەزىنە دېگەن گەپ مۇشۇ ساقلىنىپ قالغان بىر نېمە بار، مۇئەييەن بىر ئالتۇن، كۈمۈش ۋە دۇنيالىق نەرسىچۇ، بۇ ھەممە ئادەم ياخشى كۆرىدىغان. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ ئەرەبچىدە خەزىنە دەيدۇ. خەزىنە دېگەندىن كېيىن شۇ نەرسىنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاللا تائالا شۇ مۇسۇلمانلارغا چۈشۈرگەنلىكىنى، شۇ بەرگەنلىكىنى شۇ ئۇقتۇرغان گەپ. ئۇقتۇرغاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ھەيران قېلىپ شۇ قوپۇپ كەتكەن گەپ، چاچراپلا. مانا قاراپ باقساق، ئەمەلىيەتتە شۇ. ھازىر ھېچقانداق دۇنيانىڭكى ئۆزىگە قاراپ باقايلى. دۇنيادا نەدە مۇسۇلمان بار؟ مانا بۇلارنىڭكى ھەر تەرەپتىن مۇشۇنداق قىيىنچىلىق، مۇشۇنداق ئەھۋاللارچۇ بار. ۋەتەنسىز، نامرات، بىچارە، خار، مۇشۇنداق ھالەتتە بار. مانا بۇ بىر سىناق. سىناق بولغاندىن كېيىن، ئەگەر مۇشۇ سىناقنىڭكى ئۆزىنى، مانا ئۇ ئادەم ئۆزى رەسمىي چىداپ ئۆتۈپ كەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە رەسمىي تەقۋا مۇتتەقى بولىدۇ. ئەمما بۇنىڭغا قارشى ئۇنى چىدىيالماي، ئۇنى گۆل بولۇپ ياكى ئالدىنىپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللانىڭكى دوزىخى كەڭرى. ئۇ چاغنىڭ ئۆزى ئۆزىنىڭ ئىشى. مانا بۇ ھەر بىر ئادەمنىڭ ئالدىغىچۇ كېلىدۇ. مەن ئېتىقادىي تەرەپتىنمۇ كېلىدۇ، ھەر خىل پىكىرلەرنى چىقىرىش ئارقىلىق ئۇنچە تۈز بولمايدۇ. ھەر خىل پىكىرلەرنى چىقىرىش ئارقىلىق، ھېلى بىرسى ئى دەۋاتقان، ھېلى مانا دەۋاتقان ۋە ئۇنىڭ ئەخلاق، مۇئامىلە، قورساق ۋاقاي تەس بولۇپ كېتىپ قالغان، ھارامنى قىلمىساق بولمايۋاتقان، مۇشۇنداق ھالەت ئەكېلىش ئارقىلىق بۇ ئادەم نېمە قىلىدىغان گەپ؟ سىنايدىغان گەپ. مانا شۇ سىناش قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇنى تاۋلايدۇ. ئاندىن كېيىن ما ھەقىقىي مۇئمىنكەن، داۋاغا راستكەن، ماچۇ نېمىكەن، يا ئاللا ئۇنى بىلىپ تۇرسىمۇ، چۈنكى گۇۋاھلىق قىلىدۇ. گۇۋاھچى قىلىپ ئاندىن كېيىن بۇنى ھۆكۈم قىلغان گەپ. مانا ئاللا مەن ئۆزۈم بىلدىم، ئانداق ھۆكۈمچى يوق. زاھىرىغا نېمە قىلغان گەپ؟ زاھىر كۆرسىتىپ تۇرۇپ ھۆكۈم قىلغان گەپ. شۇ مۇشۇنداق نەرسە نېمە قىلىدۇ؟ چۈشىدۇ. ئەمدى بۇ، مانا مۇشۇ نەرسىنى چۈشۈرۈپتىكەن. مانا مۇشۇ ئەمەلىيەتچۇ مۇشۇنداق بولۇۋاتىدۇ. ھازىر خەزىنە دېسەك، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنىڭ ئۆزىنى ئۆزى، مانا تېخى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاكىمىيىتى تېخى ئەرەب يېرىم ئارىلىنىڭكى سىرتىغا بارماي تۇرۇپ، تېخى شاممۇ پەتھى قىلماي تۇرۇپ، تېخى تەبۇكتا تېخى ئۆتمەي تۇرۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇپ كەتكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن، بولۇپمۇ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ زامانى كەلگەن ۋاقتىدا رەسمىي پەتھى قىلىندى. ئۇ چاغدا قانداق قىلىندى؟ مانا دۇنيادىكى ئىككىنچى چوڭ ئىمپېرىيە دەپ ئاتالغان ساسانىيلار سۇلالىسىنىڭ خەزىنىسى ھەممىسى مۇسادىرە نېمە قىلدى؟ پەتھى قىلىندى. دەپ دۇنيا كېلىۋاتتى تەرەپ تەرەپتىن. بۇ ئېچىلىپ كەتتى. ئۇنىڭدىن باشقا ھازىر كۆرۈۋاتىمىز. مانا مۇسۇلمان بار يەرنىڭ ئۆزىدە ئاساسىي نېمە بار؟ ئۇ بايلىق بار. بۇنى شۇ كۆرۈۋاتىمىز. بۇ قانداق نەرسىنى ئېلىپ كېلىۋاتىدۇ ھازىر مۇسۇلمانلارغا؟ ئەڭ ئېغىر، ئەڭ مۇسىبەتلىك، ئەڭ ناچار ھالەتنى ئېلىپ كېلىۋاتىدۇ. بىچارە ئادەملەر شۇنداق بار، ئەمما شۇ يەردە ياشاۋاتقان ئادەملەر يەيدىسى يوق. بىچارە، كەمبەغەل، نامرات، مانا مۇشۇ ھالەتنى كۆرۈۋاتىمىز. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مەن يۇقىزى ساۋاھىبىل ھۇجرات. كىم ئويغىتىدۇ؟ ھۇجرىلارنىڭ ئىگىلىرىنى. يەنى ھۇجرا دېگەن كىم؟ ھۇجرا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى توققۇز ئايالى بارتى، ھەر بىرسىنىڭ ئايرىم بىر ھۇجرا بارتى. ھۇجرا بولغاندىكىن مۇشۇ ياتىدىغان ئاياللار بار. بۇنى كىم ئويغىتىدۇ؟ ئويغاتسۇن دېدى. چۈنكى مانا مۇشۇنداق كېچىدە قوپۇپ ئىبادەت قىلىشنىڭكى ئۆزى شۇنداق كەلگەن پىتنىنىڭكى ئۆزى ساقلاپ قېلىشنىڭ نېمىسى بار؟ ھەق. مانا مۇشۇ شۇ. مانا مۇشۇ پىتنە پاساتتىن مۇشۇنداق ساقلاپ قالايسا، مۇشۇ ئىشنى شۇ قىلىش كېرەك. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئاياللىرىغا مۇشۇنداق شۇ قىلغان. يەنە دەپ، يا رۇببە كاسىيەتىن فىد دۇنيا ئارىيەتىن فىل ئاخىرە. ئەمدى باشقا رىۋايەتتە بار. يا رۇببە يوق. رۇببە كاسىيەتىن فىد دۇنيا ئارىيەتىن فىل ئاخىرە دېگەن رىۋايەت بار، ئۇ يەر باشقا رىۋايەتتە. ھەي، بەزى بىر قوم باركى، مانا بۇ كىيىم كىيگەن دۇنيادا. يەنى دۇنيادا پۈتۈن ئۇنىڭ كىيىمى بار. يەنى دۇنيادا بۇ بەزى قوم باركى، پۈتۈن نازۇ نېمەتنىڭكى ھەممىسىنىچۇ ئۇنىڭدىنچۇ نېمە قىلغان، مەنپەئەت ئالغان، ئۇنىڭغىچە ئېرىشكەن مۇشۇنداق بىر كىشىلەر باركى، مانا بۇ كىشىلەرنىڭكى ئۆزى ئاخىرەتتە يالىڭاچكى. مانا ئۇ ئادەمنى قاراپ باقسا، مۇشۇ دۇنيانىڭ ئۆزىدە شۇنداق باي، ھەممە نەرسە بار، يەۋاتقان، ئىچىۋاتقان. لېكىن ئۇ دۇنياغا بارساق، قىپيالىڭاچكى، ئۇنىڭغا كەلگەن ئەمەلنىڭكى ساۋابىچۇ يوق. يوق، شۇنداق پۇل تاپقان، پۇلدىن قىلىۋاتقان ئىشلەۋاتىدۇ، مېڭىۋاتىدۇ، باي دەپ كېتىپ بارىدۇ. ئەمما ئۇ دۇنياغا بارسا ھېچنېمىسى يوق. مانا مۇشۇنداق بىر ئىنسانلارچۇ بار دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېدى. ئەمدى بۇ يەردە دېيىشتە، نېمە ئۈچۈن؟ چۈنكى بۇ پۈتۈن دۇنيانىڭكى ئۆزى، مال دۇنيانىڭ ئۆزى ئەسلىدە ياخشىلىق يەرگە، ئىسلام دىنىمىزنىڭ تەرەققىياتى، مۇسۇلمانلارنىڭ مەنپەئەتى، مانا مۇشۇنىڭ ئۈچۈن، ياخشىلىق ئۈچۈن ئىشلىتىدىغان نېمە ئۇ نەرسە. بۇ دۇنيا ئاخىرەتنىڭ نېمىسى، تېرىلغۇ جايى. مانا ياخشى جاينىڭ ئۆزىگە، ياخشى نەرسىنىڭ ئۆزىنى تېرىمىساق، ئۇچۇ مول ھوسۇل بەرمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇ مالنىڭكى ئۆزى جىق بولغانغا ھېساب ئەمەس. بۇنىڭكى مۇكاپاتى ما دۇنيادا بولغان بولسىمۇ، لېكىن ئۇنى ياخشى يەرگە ئىشلەتسىڭىز، ئۇنىڭكى مۇكاپاتى ئاخىرەتتە چىقىدۇ دېگەن نېمە ئۇ گەپ. ئۇنداق بولغاندا دۇنياغا بېرىلىپ كېتىپ، ھە دەپ ئۇنداق چوقۇپ قالماڭ دېگەن شۇ گەپ بولدى. ئەمدى يەنە دېدى ئىمام بۇخارىي. يەنە پەيغەمبەر ئەبۇل يامان دېدى، ئەبۇل يامان خەۋەر بەردى بىزلەرگە، شۇئەيب، شۇئەيب زۆھرى دېدى، زۆھرى. خەۋەر بەردى ماڭا ئەلى ئىبن ھۈسەيىن. شۇنداق دەپ جەزمەن ھۇسەين ئەلى خەۋەر بەردى، ھۇسەين ئەلى شۇ ئەلى ئىبن ھۇسەينگە. شۇنداق دەپ جەزمەن ئەلى ئىبن ئەبى تالىپ خەۋەر بەردى، ئەلى ئىبن ئەبى تالىپ شۇ ھۈسەيىن رازىياللاھۇ تائالا ئەنھۇ. ئەمدى بۇ ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئوغلى ھۈسەيىن، ھۈسەيىننىڭ ئوغلى ئەلى. مانا دادا، باۋا، ئوغۇلدىن قىلغان بىر رىۋايەت ئەمدى. شۇنىڭ بىلەن شۇنداق خەۋەر بەردىكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا كېچىسى كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇغا ۋە پاتىمە، پەيغەمبەر ئەلەيھىسسالام قىزى بولغان پاتىمىنىڭ قېشىغا كەلدى كېچىسى. كېلىپ دېدىكى، ئەلا تۇسەللىيانى، ئايا، ئۇ ناماز ئوقۇمامسىلەر؟ دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى كېلىپ. دېگەندىكىن دېدىم مەن، يا رەسۇلاللا، ئەنفۇسۇنا بىيەدىللا. بىزنىڭ نەپسىمىز ئاللانىڭ قولىدا. ئەمدى يەنە بىر رىۋايەتتە، بىز ياش بولغاندىن كېيىن مۇشۇنداق ئۇخلاپ قاپتۇق. ئۇخلاپ قالغاندىن كېيىن بىزنىڭ نەپسىمىز ئاللانىڭ قولىدا. ئەگەر خالىسا ئاللا تائالا بىزنى، مانا، ئويغاتقاي، بىزنى ئويغىتىدۇ. مۇشتاق بولىدۇ. ئويغاتمىسا مۇشتاق ئۇخلاپ قالىدىكەنمىز دەپ ئۆزرىنى دەپتۇ. بولمىسا ئوقۇسۇن، ئوقۇمىسا باتى دەپ. شۇنىڭ بىلەن قايتىپ كەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئول بىر زاماندىكى دېدىم مەن، ئاشۇ گەپنى دېگەن ۋاقىتتا ھېچقانداق گەپ قىلماي يېنىپ كېتىپتۇ. ۋە قايتمىدى، قايتمىدى. ولم يرجع إلي شيئا. ۋە قايتمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا ھېچقانداق بىر شەي. يەنى نېمىشقا ئۇنداق مۇنداق دېمەيلى، گەپ قىلمايلى كېتىپتۇ. ئاندىن كېيىن ئاڭلىدىم مەن، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئارقىنى كېلىپ كېتىۋاتىدۇ. ھالىتىكى ئۇردى ئۆزىنىڭكى يوتىسىنى. ئۆزىنىڭ يوتىسىنى ئۇرۇپ ئارقىغا كېتىپ قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەننى ئاڭلىدىم. ئۇ دەيدىكى، وكان الإنسان أكثر شيء جدلا. ۋە بولدى ئىنسان، مانا بىر نەرسىنىڭكى جەدەل قىلىش جەھەتتە ئەڭ جىق، يەنى باتىل، خاتا جەھەتتە مەن مۇنداق قىل دېسەممۇ، ئۇنىڭغا ئۇنىماي، كۆردۈڭمۇ، ئۆزىنىڭ گېپىنى قىلىپ مۇنداق دېدى دەۋاتىدۇ. ئىنساننىڭ خۇسۇسىيىتى مۇشۇ. دەپ مۇشۇ ئايەتنى نېمە قىلىپ قويدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇپچۇ قويدى. يەنى دېمەك، مانا كېچىدە ناماز ئوقۇيدىغانغا، تەھەججۇد ناماز ئوقۇيدىغانغا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاتايىت بېرىپ، مانا ھەتتاكى مانا ئوقۇتۇپ، ئۆزىنىڭ بالىلىرىمۇ شۇ قىلغان دەيدۇ ئەمدى. يەنە دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايانلىقى ئابدۇللا ئىبن يۈسۈپ دېدى، ئابدۇللا خەۋەر بەردى بىزلەرگە، مالىك، مالىك بولسا ئىبن شىھاب، ئىبن شىھاب ئۇرۋىدىن، ئۇرۋا بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن دېدى ئائىشە. جەزمەن شەن، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن ھەر ئاينى تەرك ئېتىپتى ئەمەلنى. يەنى قىلىشقا تېگىشلىك بولغان، ناھايىتى ساۋابى جىق بولغان مۇشۇ ئەمەلنى چۈ نېمە قىلاتتى، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنى چۈ قىلمايتتى. لېكىن ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ياخشى كۆرەتتى شۇ ئۇنى، ئۇنى چۈ قىلغان. ئۇ ئىشنى قىلىشنى ياخشى كۆرۈپ تۇرغان پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىشنى چۈ قىلمايتتى. نېمىشقا؟ شۇنىڭدىن قورققانلىق جەھىتىدىكى ئەمەل قىلغاي، بۇنىڭغا ئىنسانلار ئاندىن كېيىن پەرز قىلىنىپ قالغاي بۇ ئەمەل ئۇلارغا. بۇنىڭدىن قورقۇپ ئاندىن كېيىن بۇ ئىشنى چۈ پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلمايتتى. ۋە تەسبىھ ئېيتمىدى پەيغەمبىرىمىز، نەپلى ناماز ئوقۇپ باقمىغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا ھېچقانداق چاشۋاق نامىزىنى ھەرگىز، پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈ ئوقۇپ باقمىغان ئىدى دەيدۇ. يەنى بۇ ئائىشەم ئۆزى بىر ئايال بولغاندىكىن، ئائىشەمنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن تۇرغان ۋاقتى ئۆزىدە يا سەپەرگە چىققان ۋاقتى بىرگە چىقىپ قالسا، ياكى بولمايدۇ، 9 كۈندە ياكى 7 كۈن، 2 كۈن، 7 كۈنى بىر دەيدۇ، ئەمدى مۇشۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇرۇپ قالىدۇ. ئۇنىڭدىن باشقا ۋاقىتتا نېمە؟ باشقا ئاياللىرى باشقا ئىشلار بىلەن تۇرىدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مەن نەپلىنى سالاتۇ زۇھانى ئوقۇمىغانلىقىنى مەن بۇنى ئوقۇپ باقمىدى دېگەننىڭ ئۆزى مېنىڭكى تۇرغان ۋاقتىمىزدا، مەن كۆرمىگەن ۋاقتىمىزدا، مەن بىلمەيمەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەن ئوقۇمىدى دېگەن گەپ. بۇنىڭغا قارىتا باشقا ۋاقىتنىڭ ئۆزى باشقا يەردىكى ھېلىقى ئوقۇ دېگەن گەپ بۇنىڭ نېمە ئەمەس، ئۇنىڭغا زىتچۇ ئەمەس. ۋە جەزمەن مەن، ئەمما دەيدۇ. ۋە جەزمەن مەن بۇ چاشۋاق نامىزى مەن شۇ ئوقۇيمەن. دەپ شۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئاندىن بولغاندىن كېيىن، يەنى دېمەك، بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا چاشۋاق نامىزىنىڭكى ئۆزىنىمۇ، مانا تەھەججۇد نامىزىنىڭ ئۆزىنى نېمە قىلغان؟ مانا ناھايىتى ياخشى كۆرەتتى. ياخشى كۆرۈپ، ئۇنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جامائەتتە ئىنسانلار بىللە شۇ ئوقۇمىدى تۆۋەنكى ھەدىسكە ئاساسەن. ما ئىككىسىنىڭكى نېمىسى بۇ رىۋايەت. دېدى ئابدۇللا، دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايانلىقى ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا ئىبن شىھابتىن، ئىبن شىھاب بولسا ئۇرۋەت زۇبەيردىن، بۇ كىشى بولسا ئائىشە ئۇممۇل مۇئمىنىن رەزىياللاھۇ تائالا ئەنھادىن. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوقۇدى بىر كېچىسى مەسچىتتە ناماز ئوقۇپتۇ. يەنى رامىزاندا بۇ. شۇڭا ئوقۇدى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نامىزى بىلەن ئىنسانلار ناماز ئوقۇدى. ھو، پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇپتۇ دەپ، ئۇنىمۇ چىقىپ ناماز ئوقۇپ كەتتى. ئاندىن كېيىن ناماز ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككىنچى كېچىسى، كېلەر كېچىسى. يەنە ئادەملەر كۆپىيىپ كەتتى. ئاندىن كېيىن توپلاشتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇ ئادەملەر ئۈچىنچى كېچىسى يا تۆتىنچى كېچىسى توپلاشتى. جىق ئادەم جامائەت بولۇپ كېتىپتۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا چىقمىدى. چىقماي، ئۇ ۋاقىتتاكى تاڭ ئاتتۇرۇۋىدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. جەزمەن كۆردۈم مەن، ئانداق بىر نېمە سىلەر قىلدىڭلار. يەنە سىلى قىلىپ ئاشۇنداق مەن نامىزىغا ۋاي بىللە ئوقۇيمىز دەپ مۇشۇنداق جىق بولۇپ كەتكەن مەن كۆردۈم، ناھايىتى ھېرىسكە كەلگەن مەن كۆردۈم. ۋەلىكىن توسمىدى مېنى. سىلىگە ناماز ئوقۇشقا چىقىشتىن مېگەر شۇ توستىكى قورقتۇم مەن، شۇكى پەرز قىلىپ قالغان بۇ ناماز سىلىگە. مانا سىلىگە پەرز قىلىپ قېلىشتىن قورقتۇم. مەن شۇنىڭ ئۈچۈن چىقمىدىم. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ دېدى. مانا بۇ نېمە ئىدى؟ رامزان ئىدى. يەنى تاراۋىھ نامازىچۇ ئىدى دەيدۇ ئەمدى. ئەمدى تاراۋىھ نامازىنىڭ ئۆزى بىرسى تاراۋىھ دەپ ئاتالسا، يەنى نېمە؟ تەھەججۇد ناماز. يەنى تەھەججۇد ناماز، مەسىلەن، تاراۋىھ نامازىنىڭكى ۋاقتى يەنى شۇ خۇپتەندىن كېيىن تاڭ ئاتقۇچىلىق بولغان ئارىلىقتا بولىدۇ. ئەڭ ياخشىسى خۇپتەندىن كېيىن، تۈنتەڭ بولغۇچىلىق ئارىلىق. تۈنتەڭدىن كېيىن ئوقۇلغان نېمە؟ تەھەججۇد ناماز. ئەمدى ما ھەدىسنىڭ ئۆزىدە تەھەججۇد نامازىنىڭ ئىچىگە كىرگۈزۈلدى. ئەمدى بۇ تاراۋىھ نامازىنىڭ ئۆزىچۇ شۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام رامىزاندا مۇشۇنداق ئوقۇتقان باشقا رىۋايەتلەردە بار، ئەنە. ئوقۇغاندىكى ئادەملەر يىغىلىپ كېتىپ، ئاندىن چىقمىدى. ئەسلى تاراۋىھ نامازىنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇشقا نېمە قىلدى؟ قىزىقتى، ساۋاب جىق بولىدۇ دەپ ھەم تەرغىب قىلغان. بۇ سۈننەتچۇ بار. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭ ھاياتىنى ئوقۇماسلىقى، چۈنكى ئۇ ۋاقىتتا ئۆزىدە نېمە، ۋەھىي چۈشۈپ تۇرۇۋاتقاندىكىن، ۋەھىي چۈشۈپ تۇرۇۋاتقان، ئەگەر پەرز قىلىپ قالسا، باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە، سىلىگە مۇشەققەت بولۇپ قالىدۇ، سىلى بۇنى ئوقۇمايتتىڭلار، ئوقۇيالمايتتىڭلار، ئوقۇيالمىغاندىن كېيىن شۇ گۇناھكارچۇ بولۇپ قالدىڭلار. مەن شۇنى مەن بىلىپ، ئاندىن كېيىن مەن شۇ، بۇنى، شۇ مەن سىلىگە نېمە قىلمىدىم، چىقمىدىم دېگەن. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن، تاراۋىھ نامازنىڭكى ئۆزىنىڭكى جەزمەن رامىزاننىڭ ئۆزىدە سۈننەتتە ئوقۇلغان ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئوقۇمىسا قىزىقتۇرغان، بۇ يەردە چىقماسلىقنىڭ ئۆزى ئۇلار بىلەن بىللە جامائەت بولۇپ پەرز بولۇپ قېلىشتىن قورققان. بۇنى نېمە بار؟ تاراۋىھ نامازنىڭكى مانا ئەسلى سۈننەتچۇ بار. ئەمدى تاراۋىھ ناماز نېمە؟ تاراۋىھ ناماز راھەت، تەرۋىيەتۇن دەيدۇ. چۈنكى كېچىدە ئوقۇيدىغان ناماز، مانا ئىبادەت قىلمىسا ئالدىرىماي ئوقۇيدىغان ناماز. شۇڭا ھەر بىر تۆت رەكەتنىڭ ئۆزىدە بىر قاتار ئولتۇرۇپ 5 مىنۇت يا 10 مىنۇت، 15 مىنۇت، ئۇنىڭدىن كېيىن راھەتلىنىپ ئاندىن كېيىن ئوقۇيدۇ. بۇ ئېتىبارەن راھەتلىنىپ ئوقۇيدىغان ناماز دەپچۇ ئاتالغان. ئەمدى بۇ نامازنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ سۈننەت. سۈننەت. بەزى ئادەم ۋاجىپ دەپمۇ قارايدۇ، بەزى مۇستەھەب دەپمۇ قارايدۇ. مانا بۇ نامازنىڭ ئۆزى رەكەت مەسىلىسى كەلگەن ۋاقىت ئۆزىدە، مانا يۇقىرىقى ھەدىستە سەككىز رەكەت، 13 رەكەت دېگەن بار. لېكىن ئەسلىدە ئوقۇلغان نامازنىڭ ئۆزى 20 رەكەت. بۇنى مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئوسمان، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇلار 20 رەكەت ئوقۇشقا مۇئەييەنلەشتۈرگەن. بۇ توغرۇلۇق ئىنشائاللا بۇنىڭدا كېلەمدۇ كەلمەمدۇ، بۇ ناھايىتى ئۇزۇن بىز مەزمۇنلۇق گەپ. بۇ 20 رەكەت ئوقۇشنىڭ ئۆزى بۇ نېمە؟ ئەپزەل. مانا ئەپزەل بولۇپ، ئىككى ھەرەمنىڭكى نېمىلىرى، مانا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدىن كەلگۈچە مۇشۇنداق 20 رەكەت شۇ ئوقۇپ شۇ ئادەتلەنگەن. ھەم ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەبۇ بەكرى، ئۆمەر، ئوسمان، ئەلى رەزىياللاھۇ تائالا 20 رەكەت ئوقۇش شۇ بەكەتكەن. مانا ئۇ بەكەتكەن بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىگە ئاساسەن، مېنىڭكى ئەسھابلىرىم مېنى نېمىگە يۇلتۇزغا ئوخشاش. ئۇنىڭ قايسى بىرسىگە نېمە قىلساڭلار، ئەگەشسەڭلار ھىدايەت تاپىسىلەر دېدى. ھەم شۇنىڭدەك خۇلەپا راشىدنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ مەندىكى شۇلارغا ئەگىشىڭلار دېدى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن بىز 20 رەكەت ئوقۇشنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا نېمە بار؟ ئورنىچۇ بار دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا قارايمىز. بۇ مەن تاراۋىھ نامازنىڭكى ئۆزىنى نېمە قىلىدۇ؟ بۇ يەردە كۆرسىتىدۇ ئەمدى. بۇنى ئاساس مەقسەت قىلىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.